أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب فضائل القرآن. يەنى بۇ قۇرئانى كەرىمنىڭكى پەزىلەتلىرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. مانا ئالدىنقى دەرسىمىزدە كىتابۇ ساۋم، روزىغا ئائىت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن ھەدىس ئۈستىدىكى كىتاب ئۇ تۈگىدى ئەمدى. ئەسلى قائىدە بويىچە ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي رۇكنى بەش بولغاندىكىن، ناماز بولدى، ئۇنىڭدىن كېيىن زاكات، ئۇنىڭدىن كېيىن روزا بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھەج بولۇشى كېرەكتى. ئەمما ھەج بىلەن رامىزاننىڭكى ئارىلىقىدا بۇ قۇرئان توغرۇلۇق كېلىدىغان ھەدىسنىڭكى بابىنى، كىتابىنى بۇ ئوتتۇرىغا كىرگۈزۈپتۇ بۇ ئادەم. يەنى بۇ شەيخ. نېمىشقا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە رامىزان ناھايىتى ئۇلۇغ ئاي بولغاندىن كېيىن، ئەنە ئوقۇدۇق ھەدىستە. ئانداق بولغاندىن كېيىن شۇ قۇرئاننىڭكى ئۆزى، مانا نېمىنىڭكى ئېيى بۇ؟ يەنى رامىزاننىڭ ئېيى. يەنى رامىزان دېگەن قۇرئاننىڭكى ئېيى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن قۇرئاننى باشقا ۋاقىتتا ئوقۇسىڭىز مۇشۇنداق ساۋاب بولغان بولسا، ئەمما رامىزاندا ئوقۇسىڭىز مۇشۇنداق كاتتا، ئۇنىڭدىن نەچچە ھەسسە مانا نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىگە قاراڭ دېگەندەك مۇشۇنىڭغا ئىشارەت قىلىپلا كىتابۇ ساۋم، يەنى روزىنىڭكى كىتابى، يەنى روزىغا ئالاقىدار بولغان ھەدىسنىڭكى مەزمۇنى تۈگىگەندىن كېيىنلا، مانا قۇرئانغا ئالاقىدار بولغان ھەدىسلەرنى كەلتۈرۈشنىڭكى كىتابىنى نېمە قىلغان؟ قويغان، يەنى يازغان بۇ ئادەم. بۇ بىر نېمە؟ بۇ بىر ئىشارەت. رامىزاندا قۇرئان ئوقۇيدىغان نېمە ئۇ؟ ئاي. قۇرئان ئېيى دەپ ئاتىلىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ ئېتىبارى بىلەن مانا كىتابۇ فەزائىلىل قۇرئان دەپ نېمە قىلدى؟ كەلتۈردى. ئەمدى فەزائىل دېگەن فەزىلەتۇننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ جەمئىيسى بولغان بولىدۇ. فەزىلەتۇن دېگەن گەپ فەزەلە يەفزىلۇ ياكى فەزەلە يەفزۇلۇ. يەنى ئارتۇق بولدى، ئوشۇق بولدى دېگەن گەپ بولىدۇ. يەنى زىيادە بولدى دېگەن مەنىدە. يەنى پەزىلەت دەيدۇ. پەزىلەت دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچە، يەنى ياخشى ئەخلاق، ياخشى ئىشلارنىڭكى ئۈستىدە كەلسە، بۇنى فەزىلەتۇن دەپ كېلىدۇ. ئەمما فۇزۇل دەپ كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى ئوشۇق، يەنى ئوشۇق ئەسكى گەپ، ئەسكى ئىشلارنىڭكى ئۆزىنى فۇزۇل دەپ كېلىدۇ. ئەمدى پەزىلەتتىكى جەمئىيسى نېمە كېلىدۇ؟ فەزائىل. فەزائىل كېلىدۇ. ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى پەزىلەتلىرى. ئەمدى قۇرئان دېگەن نېمە؟ قۇرئان دېگەن مانا بۇ ھېلىقى ئاساسەن قەرەئە يەقرەئۇ، قىرائەتەن ۋە قۇرئانەن. بۇنىڭدىن چىققان دەيدۇ. ئاندىن ئۇنىڭغا قەرەئە يەقرەئۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئوقۇدى. يەنى قىرائەت، يەنى ئوقۇماق. ئاندىن ئۇنىڭدىن كېيىن قىرائەتەن، قۇرئانەن دېگەن نېمە قىلدى؟ يەنى ئوقۇماق دېگەن گەپ ياكى ئوقۇلىدىغان دېگەن گەپ بولىدۇ. مەسدەر ئىسىم مەپئۇل مەنىسىدە بولىدۇ. يەنى مەقرۇ مەنىسى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ نۇن زائىد بولىدۇ. مانا نېمىدەك؟ غۇفران، شۇكران دېگەندەك. ئاشۇ يەردە ئېلىپ نۇن نېمە بولاتتى؟ زىيادە بولاتتى. ئۇنىڭكى ئەسلىسى نېمە ئىدى؟ شەكەرە. يەشكۇرۇ. ئاندىن ئۇنى قەرەئە يەقرەئۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ بىلەن نۇن زىيادە بولىدۇ. بۇ ئېلىپ نۇن زىيادە بولغاندىكى بۇ ئېلىپ نۇننىڭكى ئۆزى، بۇ غەيرىي مۇنسىرىپ ئەمەس، قۇرئان ئۆزى ئايرىم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. چۈنكى ئۇ ئېلىپ نۇن زايىد بولغان بىلەن ئۇ بىر سۈپەت. سۈپەت بولغاندىن كېيىن ئۇ ئېتىبارى بىلەن نېمە سۈپەت ئۇ؟ ئوقۇلىدىغان نەرسە دېگەن گەپ. ئوقۇلىدىغان نەرسە دېگەن بولغاندىن كېيىن بۇ ئېتىبارى بىلەن بۇ نېمە بولغان؟ سۈپەت بولدى. شۇڭا ئۇ يەردە غەيرىي مۇنسىرىپچۇ بولمايدۇ. ئەمدى غەيرىي مۇنسىرىپ بولۇش ئۈچۈن ئېلىپ نۇننىڭكى ھېلىقى سۈپەت مەنىسى كەلسە، ئۇنىڭكى مۇئەننىسى، مەسىلەن، پەئلا ۋەزنىگە كېلىشى كېرەك، پەئلانەتۇن كەلمەسلىكى كېرەك دەپ مۇنداق دەيدۇ. ئۇنداق بىر مۇئەننەس كەلمەيدۇ. كەلمىگەندىكىن شۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دېگىلى بولمايدۇ؟ غەيرىي مۇنسىرىپچۇ دېگىلى بولمايدۇ. ئەمدى يەنە بىر، ئەسلى قىرائەتنىڭكى مەنىسى ئەسلى توپلانغان دېگەن مەنىدە كېلىدىكەن. قەرەئە دېگەن ئوقۇ دېگەن گەپ، ئاشۇ ھەرپنىڭكى ھەممىسى بىر يەرگە جۇغلانغان نەرسىنى جۇغلاپ ئەكىپ بۇ ئادەم ئاغزىغا چىقىرىپ ئوقۇدى دېگەن گەپ. ئاندىن بولغاندىن كېيىن قۇرئاننىڭكى ئۆزى ئۇ، يەنى جۇغلانغان دېگەن مەنىدە بولما، يەنى ئوقۇپ مۇنداق جۇغلانغان دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى بۇ يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە ئەمدى قەرەنە يەقرىنۇ، يېقىن بولدى دېگەن، جۈپلاشتۇرۇلدى، بىرلەشتۈرۈلدى دېگەن مەنىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇرئان دەپ كېلىدۇ. قۇرئان دەپ كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئۇنىڭكى ھېلىقى قەرەنە يەقرىنۇ، قەرن ۋە قۇرئان دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنى بىرلەشتۈرۈلگەن. ئۇ چاغدا ئېلىپنىڭ زايىت بولمايدۇ. ئېلىپنىڭ زايىت بولمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەسلى بولغان بولىدۇ. يەنى ئۇ مەنىسى ئەمدى بىر يەرگە كەلتۈرۈلگەن، جۇغلانغان، توپلانغان دېگەن، مۇشۇ بىر نەچچە ئايەتنى بىر يەرگە ئەكىپ توپلىغان، بىر قانچە سۈرىنى بىر يەرگە ئەكىپ توپلانغان بىر كىتاب دېگەنچۇ بولىدۇ. ئەمدى قۇرئاننىڭكى ئەمدى ھەممىمىزگە مەلۇم، ھازىر ھەممە ئادەم بىلىدۇ. قۇرئان دېگەن، مانا بۇ نېمە؟ قۇرئان ئاللا تائالانىڭكى سۆزى. ئاللا تائالانىڭكى سۆزى بولغىنى، ئاللا تائالانىڭكى سۆزى بولغاندىكىن، بۇ قۇرئاننىڭكى ئۆزى ھەم لەپزىيدىمۇ، ھەم مەنىيدىمۇ، ھەر ئىككىلىسى ئاللانىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ سۆزىچۇ بولغان بولىدۇ. ئەمدى لەپزىسىمۇ قانداق؟ ئاللانىڭ سۆزى بولغاندەك، مەنىسىمۇ ئاللانىڭكى سۆزى. مەنىسىمۇ قانداقكى، ئاللانىڭ سۆزى بولغاندەك، لەپزىنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ ئاللانىڭكى سۆزىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى پەزىلىتى. قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدە مانا بۇ سۈرە، يەنى ئايەت بار. ئايەتتىن بىر قانچە ئايەتتىن سۈرە تەركىب تاپىدۇ. بىر قانچە سۈرىدىن ئاندىن كېيىن پارە، ئۇ تەركىب تاپىدۇ، يەنى جۈزئىي. مانا مۇشۇنىڭ بىلەن ئومۇملۇق، ئومۇمىي جەھەتتە نېمە بولىدۇ؟ قۇرئان بولىدۇ. ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىم شۇ ئەلھەمدىن تارتىپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتىكى ھەممىسى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ سۆزى. ئاللانىڭ سۆزى بولغان بولغاندىكىن، مانا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ ھېلىقى قۇرئانى كەرىم ھەممىسى ئاللانىڭ سۆزى بولغاندىكىن، بۇ ئاللانىڭ سۆزىدە بىرسى ئوشۇق، بىرسى پەزىلەتلىك، بىرسى سەل تۆۋەنرەك دېسەك بولمايدۇ. بۇ ھەممىسى ئاللانىڭ سۆزى بولغاندىكىن، بۇچۇ توغرا ئەمەس. ئۇنداق، يەنى پەزىلەت دېگەندەك ئۇنداقچۇ بىر ئىش بولمايدۇ. ئەگەر ئاللانىڭ ھەممىسى سۆزى بولغاندىكىن، ئەگەر بىز ئۇنىڭ ئىچىدىكى مەلۇم ئايەت ياكى مەلۇم سۈرىنى ئۇ چاغدا بەك ئەپزەل، بەك كاتتا دېسەك، ئۇ چاغدا يەنە بىر ئايەت، يەنە بىر سۈرىنىڭكى ئۆزى تۆۋەن بولۇپ قالىدۇ. بۇ ۋاھالۇكى ھەر ھەممىسى ئاللانىڭكى سۆزى ئىدى. سۆزى بولۇشتا ھېچقانداق ئېگىز-پەسلىك يوق بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ ئىش يەنى نېمە ئەمەس دەيدىغان، مۇشۇنداق بىر كۆز قاراشتىكى ئالىملارمۇ باركەن. يەنى چوڭ ئالىملارنىڭكى قاتارىدىن. ئەمدى كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز بۇ ئۇنداق ئەمەس. چۈنكى بۇ ئۇنداق بولماسلىقىدا، بىرىنچىدىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدە بار، ئوپئوچۇق. يەنە بىرسى، ئاندىكى قۇرئانى كەرىمنىڭكى مۇشۇ ئايەت، سۈرىلەرنىڭكى مەنىسىنى رەسمىي مۇشۇ قەلب بىلەن، نۇرانىي قەلب بىلەن ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى بۇنى پەرق ئېتىدۇ. مەسىلەن، بىر ئادەم قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى بىلىپ ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى چۈشەنگەن ئۇنىڭ ئىچىدىكى مەنىسى بىلەن، مەزمۇنى بىلەن تەببەت يادانىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مەنا جەزمەن ئوخشىمايدۇ. مانا، مەنە جەھەتتە ئوخشىمايدۇ، ئەمما ئىككىسى سۆز جەھەتتە، ئاللانىڭ سۆزى جەھەتتە ئوخشىسىمۇ، بۇ قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دېگەن، يەنى ھەممىمىزگە مەلۇم. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك قۇرئاننىڭكى ئۈچتىن بىرىگە توغرا كېلىدۇ. ئۇنىڭكى مەنىسى مانا نېمە؟ تەۋھىد. مانا ئاللا تائالانىڭكى، مانا تەۋھىد، يەنى ئاللانىڭ بار بىر ئىكەنلىكى، ئۇنىڭدا ھېچقانداق بىر شېرىكنىڭ يوق ئىكەنلىكى، مانا ھەر قانداق بىر نەرسىگە ئاللانىڭ ئېھتىياجى چۈشمەيدىغانلىقى، ئۇ زاتنىڭكى تەك بىر زات ئىكەنلىكى، مانا ھېچقانداق بىر نە زاتىدا، نە سىپاتىدا، نە مانا بۇ ھېلىقى ئىسىملىرىدا بىر شېرىك ئورتاقنىڭ بولمىغانلىقى، يەككە يېگانە بىر زاتنىڭكى بولغانلىقى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. بۇ ئاساسەن ئىسلام دىنىمىزدىكى ئىمان تەۋھىدنى ئاساس نېمە قىلىدۇ بۇ؟ بۇ سۈرە بىلدۈرىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇنىڭكى مەنىسى قارىغان ۋاقتىمىزدا تەببەت يادانىڭكى ياكى بولمايدۇ باشقا سۈرىنىڭكى نېمە قىلسا مانا ئاسمان زېمىن پەرق بولىدۇ. بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىرىنىڭكى بەزى بەزىدىن ئۈستۈن بولۇش، يەنى بەزى بەزى سۈرىنىڭكى بەزى بەزىدىن كاتتا بولۇشنىڭكى تەرىپى مانا مۇشۇ تەرەپكە قارىتىپ دېيىلگەن گەپ. مانا بۇنىڭ قاتارىدا ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا ھەدىسلىرىچۇ بار دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئېتىقادىمىزمۇ شۇ. بىزنىڭكى ئېتىقادىمىزمۇ شۇ نېمە ئۇ؟ شۇكى، يەنى قۇرئانى كەرىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، مانا بەزى سۈرىلەر، مانا بەزى سۈرىدىن يۇقىرى بولىدۇ. بەزى ئايەت، بەزى ئايەتتە نېمە بولىدۇ؟ ھەدىس كەلگەندەك مانا يۇقىرىچۇ بولىدۇ. بۇنىڭكى ئالاھىدىلىكى بار، بەزى خۇسۇسىيەتلىرى بار. مانا ئۇ بەزى ئالاھىدە خۇسۇسىيەتلىرى بىر ئايەتتە بولسا يا بىر سۈرىدە بولسا، يەنە بىر ئايەتتە، يەنە بىر سۈرىدە بولمايدۇ. بۇ تەبىئىي. بۇنىڭكى ھەم مەنىسى قاراپ، ئۇنىڭكى مەزمۇنى قاراپ، بۇ ھەممە تەرەپتىن نېمە قىلىدۇ؟ بۇ يەردە چىقىدۇ. شۇڭا بىز بۇ قاتاردا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى قانداق كەلگەن بولسا، بىز شۇنداق قىلىمىز، ئېتىقادچۇ قىلىمىز. ئانداق بولغاندىكىن، قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى سۈرە ۋە ئايەتلەرنىڭكى پەزىلەتلىرىنىڭكى نېمىسى ئۇ؟ بابى. يەنى قۇرئانى كەرىمنىڭكى ئىچى، قۇرئانى كەرىمنىڭكى ئايەت ۋە سۈرىلەرنىڭكى مانا پەزىلەتلىكلىرى بولىدۇ. يەنى ما سۈرە كاتتا، ما ئايەت كاتتا دەيدىغان، مانا مۇشۇنداق كاتتىلىق بولىدۇ. يەنى كاتتا بولىدۇ دېگەنلىك نېمە دېگەن گەپ؟ پەزىلەتلىك بولىدۇ، ئارتۇق بولىدۇ دېگەن گەپ. يەنى شۇ سۈرىنى ئوقۇغان ئادەم نېمە جىق ساۋاب ئالىدۇ دېگەن گەپ. يەنى پەزىلەت دېگەن كاتتا، ئۇلۇغ بولىدۇ، پەزىلەت دېگەن گەپ. يەنى نورمال باشقا ئىشلارغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانى ئوقۇسا يا مانى قىلسا، ناھايىتى جىق ساۋاب بولىدۇ. مانا ئاللا ئۇ ئادەمنى ياخشى كۆرىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ مەنىسى شۇ بولىدۇ ئەمدى. ئەسلىدە بولمىسا، قۇرئانى كەرىمنىڭكى مانا بۇ ما ئايەت، ما ئايەتتىن ئوقۇغان ۋاقتىمىزدا جىق ساۋاب ئالىدۇ، ئانى، ئانى ئالىدۇ دېگەنلىك ئەسلى ئىلاھىي مەقسەتتە بۇ ئۈچىنچى چۈشۈرۈلمىگەن. بۇ قۇرئانى كەرىمنى مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈرۈشتىكى ئىلاھىي مەقسەت، بۇنىڭكى بىرى، مەقسەت نېمە؟ پۈتكۈل ئىنسانىيەتنى ھەقىقىي داغدام، توغرا، سالامەتلىك، خاتىرجەم، مانا مۇشۇ يولغا نېمە قىلىش، ئۇنىڭغا باشلاش. بۇنىچۇ كۆرسىتىش، ھىدايەت قىلىش، توغرا يولغا باشلاش، پىكىردە بولسۇن، ئېتىقادتا بولسۇن، چۈشەنچىدە بولسۇن، ھېسسىياتتا بولسۇن، ئەمەلدە بولسۇن، ھەر قانداق بىر پائالىيەتتە بولسا، مانا پۈتۈن ئىنسانلارنىڭ، پەقەت مۇسۇلمانلارغا ئەمەس، پۈتكۈل ئىنسانىيەت ۋە شۇنداق جىنلارنىڭكىمۇ ئۇلارنى شۇ قۇرئان نېمىگە، ھەقىقەتكە، توغرىغا، مانا بۇ، مانا بەخت-سائادەت تۇرمۇشقا ئېلىپ كېلىدىغان خاتىرجەملىك، مانا سالامەتلىك، مانا نېمە، روھىي ۋە مەنىۋى تەرەپتىن بولغان بىر خۇشاللىق، سالامەتلىك، تىنچلىق، ئافىيەتلىك، ھەممە ئادەم ياخشى كۆرىدىگەن مۇشۇ ئەمىنلىك بىر يەرگە نېمە قىلىش، ئۇنى باشلاش. يەنى بۇ نېمە؟ ئىلاھىي قانۇن، بۇ ئىلاھىي نىزام. بۇ نىزام نېمىگە نىزاملاشتۇرۇلغان؟ ئىنسانلارنىڭكى ھەرىكىتىنى نىزاملاشتۇرۇش. يەنى تۇغقاندىن تارتىپ ئۆلگۈچىلىك. ھەتتاكى ئۆلگەندىن كېيىنكى بولغان ئەھۋاللارنىمۇ مانا قۇرئانى كەرىم نېمە قىلىدۇ؟ دېيىلىدۇ، بۇ بىر نىزام. مۇشۇ قۇرئانى كەرىم نېمە دېگەن بولسا، مانا قىيامەت كۈنى، يەنى ئۆلگەندىن كېيىن مەيلى قەبرىدە بولسۇن، مەيلى قىيامەت مەيدانىدا بولسۇن، ھەشرىدە بولسۇن، جەننەت، دوزاختا بولسۇن، ئەينەن شۇنداق بولىدۇ. ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىمنىڭكى مانا بىر ئالاھىدىلىكى، مانا بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادا مانا نېمە قىلىدۇ؟ ھۆكمى ئاقىدىغان. مانا بىر ئىلاھىي نېمە ئۇ؟ دەستۇر. ئەسلى بۇنىڭ ئۈچۈن چۈشۈرگەن. ئەمدى بۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئىنسانلار شۇنىڭغا ئەمەل قىلىپ بولغاندىن كېيىن، ئەمدى ئاللانىڭ ھەم سۆزى، ئانداق بولغاندىن كاتتا بىر نېمەت. ھە، ئۇنى بۇ ئادەمنى داۋاملىق ئوقۇپ، ئانداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەزىلەت جەھەتتە ئاللا ئۇنى ئۆزىنىڭكى پەزلى بىلەن ئەسلى ئانىڭ ئۈچۈن چۈشۈرگەن. مانا ئانى قىلىش كېرەكتى ئىنسان. شۇنىڭ بىلەن قىلىش بىلەن بىرلىكتە ئاندىن مانى نېمە قىپتۇ؟ تىلاۋەت قىپتۇ، ئوقۇپتۇ، تەپەككۇر قىپتۇ، ئۆگىنىپتۇ، ئۆگىتىپتۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاللا قانداق قىلىدۇ؟ يەنە مانداق ساۋاب بېرىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەكچۇ بولىدۇ. بولمىسا ئاساسىي مەقسەت نېمە ئۈچۈن چۈشۈرگەن؟ ئىنسانىيەتنى ھىدايەت قىلىش ئۈچۈن. بۇ يەردە بىر مىللەت يا بىر خەلق ياكى مەلۇم بىر جامائەتنى، پۈتكۈل يەر شارىنىڭكى مانا ياشاۋاتقان ھازىرقى كۈندە شۇنىڭدەك قۇرئانى كەرىم چۈشكەندىن تارتىپ قىيامەتكە بولغان ئىنسانلارنى ھەممىنى مانا ئاشۇ داغدام توغرا يولغا، توغرا يول، توغرا يۆنىلىشكە، توغرا پىرىنسىپ، توغرا ئۇسۇل، توغرا نىزامغا نېمە قىلىش، ئۇنى باشلاش. بۇ ئەمدى ئۇ. بىرىنچى پەسىل. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئوسمان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خەيرۇكۇم مەن تەئەللەمەل قۇرئانە ۋە ئەللەمەھۇ. سىلىنىڭكى ياخشىلىرىڭلار ئانداق بىر كىشىدۇركى، ئۆگەندى ئۇ كىشى قۇرئاننى ۋە ئۆگەتتى ئۇ كىشى ئۇ قۇرئاننى. دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى نېمە قىلدى؟ ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ بۇنى نېمە قىلدى؟ ئۇنىچۇ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى سىلىنىڭ ياخشىلىرىڭ، خەير دېگەن بۇ ھازىر ئىسىم تەپزىل. بۇ ئىسىم تەپزىل ئەرەب تىلىدا بىرسى قانداق كېلىدۇ؟ بىرسى مانا بۇ ھېلىقى ئەپئەل تەپزىل بىلەن، ئەپئەل ۋەزنى بىلەن كېلىدۇ. بۇ قىياس. سۇلاسى مۇجەررەت بولۇپ قالغان بولسا، ئۇ ئەپئەل ۋەزنى كېلىدۇ. ئۈچ ھەرپ پېئىل بولۇپ قالغان بولسا، بۇ پېئىلنىڭكى كۆپىنچىسىنىڭكى بۇنىڭ نېمىسى بولىدۇ؟ ئىسىم تەپزىلى بولىدۇ. ئىسىم تەپزىلنىڭكى نېمىسى، ۋەزنىسى نېمە؟ ئەپئەل كېلىدۇ. ئەمدى ئەپئەل كەلمەي تۇرۇپ، ئۇنىڭكى چۈشمەي، ئۇنىڭكى مەنىسى تەپزىل، مەنىسى بىلدۈرىدىغان ئاشۇنداق بىر نېمىلەر بار، ئىسىملارچۇ بار. شۇنىڭ قاتارىدا نېمە ئۇ؟ خەير. يەنى ياخشىراقى دەپ مەنە ئېيتىمىز. بىر. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىسىم تەپزىل كەلمەي، سۈپىتى مۇشەببە شەكلىدە كەلدى، ياخشى دېگەن مەنىدە. ئەمدى بۇ يەردە سىلىنىڭكى ياخشىراقلىرىڭلار. ئەمدى سىلىنىڭ ياخشىراقى دەپ خىتاب كىمگە؟ مۆمىن مۇسۇلمانلارغا. زادى مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ياخشى. أولئك هم خير البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك نېمە؟ خير البرية. يەنى ئىمان ئېيتقان، ناماز ئوقۇغان، مانا ھەممە مۇسۇلمانلار ئۇلار نېمىدۇر ئۇ؟ پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى ئەڭ ياخشىسىدۇر دېدى. ئاندىن ئۇ بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. ھە، بۇ مۇسۇلمان بولۇپ، بەزى بىر خاتالىقنى ئۆتكۈزۈپ قالىدۇ. خاتالىقنى ئۆتكۈزۈپ قالسا، ئاپىرىپلا ئۇ ئۇنداق ئەمەس. ئۇنى ئۇنداق قىلغىلى ئىش ئەمەس. ئومۇمىي جەھەتتىن مۇسۇلمانلار مەلۇم جەھەتتە خاتالىق، مۇشۇنداق بىر گۇناھ مەسىيەت ئۆتكۈزۈپ قالسىمۇ، يەنى ئەخلاقسىز بىر نەرسە ئۆتۈپ قالسىمۇ، لېكىن ئومۇمىي جەھەتتىن مۇسۇلمانلار بۇ نېمە ئۇ؟ ياخشى. كىمدى؟ مۇسۇلمان بولمىغان قالغان مىللەت. مەن قانداق مىللەت بولۇشى قەتئىينەزەر. مانا ھازىرقى دەۋردەك، ۋاي، ئا ياخشى، ما ياخشى دەپ ئۆزىنىڭكى مەلۇم جەھەتتە تەرەققىيات ۋاكى، سەۋەبنى تۇتۇپ شۇ ئارقىلىق مانا ياخشىلىققا ئېرىشىۋالغان بولسۇن. ئۇنىڭدىمۇ بۇ مەنلا مۆمىنلا دېگەن، مەن مۇسۇلمانلا دېگەن ئادەم بولسا مۇتلەق نېمە بولغان بولىدۇ؟ ياخشىچۇ بولغان بولىدۇ. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. ئانداق بولغاندىكىن سىلىنىڭكى ئەمدى ھەممىسى ياخشى بولدى. ئانداق بولغاندا بۇ يەردە ئىسىم تەپزىل. سىلەر مەن ياخشى، لېكىن ياخشىنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسى كىم؟ قۇرئان ئوقۇغان. يەنى قۇرئاننى ئوقۇپ، يەنى قۇرئان ئۆگەنگەن. قۇرئاننى ئۆگەنگەن دېگەنلىكتە، مانا ئوقۇشنى نېمە قىلغان؟ ئۆگەنگەن. يەنى لەپزىينى ئوقۇشنى ئۆگەنگەن بىزنىڭ ئۇيغۇر مىللىتىدەك. ئاندىن بۇيان قۇرئانى كەرىمنى نېمە قىلىمىز؟ بالىلىرىمىز تارتىپ، كىچىك تارتىپ، چوڭلىرى ھەممىمىز قۇرئاننى ئوقۇشنى شۇ ئۆگىنىمىز. ئەمدى باشقا مىللەت كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى، يەنى ئەرەب مىللىتى ئۆزى بىلسىمۇ، ئۇنىڭكى ئىچىدىكى مەنىنى شۇ بىلىش ئۈچۈن. ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىمنى ئۆگەنگەنكى، مەيلى لەپزىنى ئوقۇشنى ئۆگىنىپتۇ، ئىچىدىكى مەنىسىنى بىلىشنى، چۈشەندۈرۈشنى، مانا چۈشىنىشنى، بۇنى نېمە قىپتۇ، ئۇنى ئۆگىنىپتۇ. ھەم ھالالكەن، ھارامكەن، ما ئىمانكەن دەپ. مانا مۇشۇنداق قىلغان كىشى سىلىنىڭ ياخشى بولغان، ھەممەڭ ياخشى، ياخشىنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسى مۇشۇ دەيدۇ. چۈنكى قۇرئانى كەرىم نېمە ئۇ؟ ئىلىمنىڭكى بۇلىقى. ئەينى زاماندا بۇ قۇرئانى كەرىم ئەينەن قۇياش، ئۇ مەشئەل. ئانداق بولغاندىكىن بىر ئىنساننىڭكى پۈتۈن ھاياتىدىكى نەرسىلەرنىڭكى توغرا خاتالىقىنى مانا بەلگىلەپ بېرىدىغان نېمە بۇ؟ ئىلاھىي دەستۇر. ئانداق بولغاندىكىن بۇنى نېمە بولىدۇ؟ بۇنى ئۆگەنمەن دېگەندىكى بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادا مەنپەئەتلىك نەرسە بولغان بولۇپ، بۇ ياخشىلىق بولىدۇ، ياخشى دېگەن مۇنداق. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ قۇرئانى كەرىم نېمە قىلدى؟ ئۆگەتتى. ئۆزى بىلگەن نەرسە مەن بىلدىم دەپ شۈككە تۇرۇۋالماي، قانداق قىلدى ئۇ ئادەم؟ بىلگەن نەرسە بىلگەن قەدەر ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە ئۆگەتتى. مەسىلەن، ئېلىپ بەتەسىنى ئۆگەتتى، ئەڭ تۆۋىنى. تەجۋىد ئۆگەتتى. ئۇنىڭدىن باشقا، مانا تەجۋىد ئۆگىتىپ، ئۇ چاغدا ئاۋازى چىرايلىق، نەدە غۇننە ياكى مەخرەج، ئاشۇنىڭ ھەممىنى نېمە قىلدى؟ ئۆگەتتى. ئۆگەتكەندىن باشقا، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مەنىسىنى ئۆگەتتى. مەنىسىنى ئۆگىتىشتە قانداق بولدى؟ مەسىلەن، سەرپ ئوقۇدى، نەھۋى ئوقۇدى، دەيلى. ماھىيەتتە بىز سەرپنى ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ نەھۋى ئۇلۇم ئەرەبىيەدىن ئىبارەت بولغان بۇ ئىلىمنى بىز ئوقۇشىمىزدىكى سەۋەب نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ قۇرئاننى بىلىمەن دەپ ئوقۇيمىز. ئانداق بولغاندىكىن مۇشۇ يەردىكى سەرپ ئوقۇغان، نەھۋى ئوقۇغان ۋە ئۇنىڭدىن باشقا ئىلىم مائانى، ئۇسۇل پىققى، پىققى دېگەنلىدەك، مانا مۇشۇ كىتابلارنى، مۇشۇ پەنلەرنى ئوقۇغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانغا ۋاسىتە بولغان بولغاندىكىن، قۇرئان ئۆگىنىشكە بولغاندىكىن، بۇ ئەڭ ياخشى نېمە بولغان بولىدۇ؟ كىشى بولىدىكى، مانا ئۇستاز بولىدىكى، ئۇ نېمە قىلغان بولىدۇ؟ ئەڭ كاتتا ئادەم بولغان بولىدۇ. مانا بۇ. بۇ يەردە بىۋاسىتە قۇرئاننى ئۆگەتتى دېگەندىن، يەنى ئۆگىتىپ، يەنى تەلەپپۇز ياكى تەجۋىد ياكى ئېلىپ بەتەسە ئەمەس. ئۇنىڭدىن باشقا قاۋۇ نەھۋى ئۆگىتىپتۇ، سەرپ ئۆگىتىپتۇ، ئەرەب تىلىنى لۇغەت ئۆگىتىپتۇ، ئۇنى مائانى ئۆگىتىپتۇ. يەنى ئەرەبچە تىلى ئۇلۇمۇ ئەرەبىيە دەيدۇ. ئۇلۇمۇل ئەرەبىيەدىن ئىبارەت بولغان سەككىز پەن بار، ياكى 12، ياكى 18. مانا مۇشۇ پەننى بىز قۇرئانغا ئاساسنىچۇ، مەنبەچۇ قىلىمىز. ۋاسىتە قىلىمىز ئۆگىنىش، چۈشىنىشكە. بۇنى نېمە قىپتۇ؟ ئۆگىتىپتۇ. ئۆگەتكەن بولسا، مانا بۇ ئۇستازلار ئەڭ ياخشى نېمە بولغان بولىدۇ؟ كىشى بولغان بولىدۇ. شۇ ئەينى زاماندا شۇنى ئۆگىنىمەن دەپ، ئا ئادەمنىڭكى ئۆزى ئۇنى قىپتۇ، يەنى تالىپ بوپتۇ، يەنى تالىبىل ئىلمى، يەنى دىنىي تەرەپتىن ئوقۇغان تالىبىل ئىلمى، بۇ ئەڭ نېمە بولغان بولىدۇ؟ ياخشى كىشى بولغان بولار، ساۋابنى بەك جىقچۇ ئالىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى مانا مۇشۇ ئۇلۇمۇل ئەرەبىيەدىن ئىبارەت بولغان مۇشۇ ئەرەبىي نېمىنى ئوقۇدۇق. بۇ پەقەت قۇرئانى كەرىمگە نېمە قىلىش؟ يەنى ۋاسىتە بولۇش. ئەمما بۇنىڭدىن باشقا ئەرەبلەرنى تىلىنى ئۆگىنىدۇ. ھازىر دۇنيالىق تىلى ئايلىنىپ قالدى. ئۇنداق بولغاندىن كېيىن يېڭى زامان تىل. مېڭىش، ئايا ساياھەت بولسام ئۆگىنىمەن. ساياھەت بولسام ئەسقاتىدىكەن، يا ئۇ يەرگە بارسام ئەرەب دۆلىتى سۆزلىشىش ئۈچۈن، تۇرمۇش ئۈچۈن، تىجارەت ئۈچۈن، يا ئىشلەش ئۈچۈن دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئىشچۇ بولمايدۇ. بۇ ئىشچۇ بولمايدۇ. شۇڭا بۇرۇنقى ئوقۇلغان كىتاب بىلەن كېيىنكى دەۋردىكى ئوقۇلغان كىتابنىڭكى ئۇ ئىچىدىكى مەزمۇن ئوخشىمايدۇ. بۇرۇنقى كىتابلاردا، كىلاسسىك كىتابلاردا بىزنىڭ رايونلىرىمىز باشقا يەردىكىدە ئاساسەن ئاشۇ كىلاسسىك، يەنى قەدىمىي ئەرەبلەرنىڭكى پەسىھ لۇغىتىنى نېمە قىلىدۇ؟ ئۆگىتىدۇ. مەسىلەن، شىپاھى دەيدۇ، مەۋزى دەيدۇ. ئۇنىڭدىن باشقا زەنجان، ئاۋامىل، ھەرىكات، مۇشۇ ئەلپىيە، كاپى، مەسىلەن، ھىدايە نەھۋى ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنىڭ ھەممىسى شۇنىڭ ئۈچۈن ئۆگىتىدۇ. يېڭى زامان كىتاب قاراپ باقايلى. ۋاي، ئايەردە، ئايەرگە ماڭدى، مايەردە تۇردى، تېلېفون ئالدى، مايەردىن پالان دۆلەتتىن كەلدى دەپ ئۆگىتىدۇ. توغرا، ئۇ تىل ئۆگىنىش. ئۇ بىر تىل ئۆگىنىش. ئەمما شۇنىڭ بىلەن بىرلىكتە بىز ھەم تىل ئۆگەنسەك ياخشى. يەنى بۇنى پەرق ئېتىش كېرەك. ئۇقبە ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇقبە. چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالۇكى بىز بىر سۇپپىدە ئىدۇق. سۇپپە. مانا بۇ سۇپپە دېگەن، بۇ سۇپپە دەيمىز، بىزنىڭكى كىچىك ۋاقتىمىزدا بىزنىڭكى ھويلىدا بارتى، سۇپپا، سۇپا، سۇپا دەيدىغان. سۇپا دېگەن نېمە؟ شۇ ئۆينىڭكى، مەسىلەن، ھويلىنىڭكى ئىچىدە، بىرەر مېتىر ئېگىزلىكتە مانا نېمە قىلىدىغان، كۆتۈرۈپ، تۆت ئەتراپىدا كېسەكنى قويۇپ، ئۇنىڭ ئوتتۇرىسىغا، مەسىلەن، توپا بىر نەرسە قويۇپ، مۇنداق ئولتۇرىدىغان يەرنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇيغۇر تىلىدا سۇپا دەيمىز. ئەمدى بۇ سۇپپا دېگەن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا زامانىدا مانا سۇپپىدە ئىدى دەيدۇ. سۇپپا دېگەن، يەنى سۇپا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى. شۇ سۇپپا دېگەننىڭكى مەسچىتنىڭكى مۇشۇ نېمە تەرىپىدە دەيدۇ. مەسچىتنىڭكى ئاشۇ بىر تەرەپتە سۇپا دەپ بىر يەر باركەن. بۇ سۇپا دېگەن يەرنىڭكى سۇپا، يەنى ئاشۇنداق مۇنداق ھازىرلاپ قويغان بىر ئايرىم بىر مەيداندەك بىر يەر. بىرسى دەيدۇ مەسچىتنىڭكىسى ئوڭ تەرىپىدە، يەنە بىرسى ما سول تەرىپىدە دەيدۇ، ئەمدى بىز ئۇ چاغنىڭ قايسى تەرەپ ئوڭ دېدى ئەمدى. يەنى دېمەك، دەرۋازىنىڭ ئاشۇ تەرىپىدە، يەنى ھازىرقى مەسچىت نەبەۋىنىڭكى ئاشۇ چوڭ دەرۋازىنىڭكى ئاشۇ ئالدىدا بىر يەردە سۇپا دەپ بىر يەر باركەن. مانا بۇ يەردە ئەڭ تۆۋەن مۇشۇ مۇھاجىرلار. مۇشۇ مەككىدىن كەلگەن مۇھاجىرلارنىڭكى ئۆزى، مەسىلەن، بالىۋاقىسى يوق، خوتۇن بالىۋاقىلىرى يوقلىرى ئاشۇ يەرگە كېلىپ، ئۆيلىرى يوقلىرى ئاشۇ يەرگە كېلىپ ياتىدىكەن. بۇنىڭكى سانى بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە 100 ئەتراپىدا بار دەيدۇ. يەنە بەزىلەر دەيدۇ 200. يەنە بەزى ۋاقىتتا ئۇنىڭدىن ئاز، بەزى ۋاقىتتا ئۇنىڭدىن جىق بولۇپ كېتىدۇ دەيدۇ. بۇ ئەھلى سۇپپە ئاساسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا بۇ يەردە بىر يەر جىھاد قىلىمىز، يا بىر يەرگە ئاياغ بېرىڭلار، ما دىنىي تەلىمنى ئۆگىتىڭلار، ئايا ئامانى ئۆگىتىپ كېلىڭلار دېگەن ئىشقا بۇلار ئاساسەن بۇلار ماڭىدىكەن. بۇلار ماڭىدىكەن. بۇنىڭكى ھېچقانداق بىر نېمە بولمىغاندىكىن، ھەم ئۆيى، بىر نەرسە بولمىغان، ئاشۇ يېتىپ قوپلا مەسچىتنىڭ ئۆزىدە تۇرىدىكەن، كېتەيسە ئۆي يوق. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسەن شۇ ھېلىقى تەرەققىي قىلىپ، مۇشۇ جىھاد ۋە ھاكازا ئىشلىرىنى ئاساس قىلىدىغان كىشىلەر مۇشۇ ئىكەن. شۇنىڭدەك ئۆينى، ئۆي تۇتماي، پەقەت ئاشۇ ئاللا رىزالىقى ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمرى ئۈچۈن تۇرىمىز دېگەن بولغاندىكىن، شۇ ئېتىبارى بىلەن بۇ ئاشتاق تۇرۇپتۇ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مانا سۇپى، سۇپى دېگەن گەپ ئاشۇ يەردىن چىقىپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى كىيىدىغان كىيىمى يوق. ناھايىتى ئېچىنىشلىق. شۇ كىيدىسە يۇڭ، ئاشۇنداق نەرسە كىيىپ، شۇنداق تۇرمۇش، يەيدىسى يوق، يەنى سۇپا خەلقى. ئاشۇنداق ھالەت چوڭ ياشاپتىكەن. ياشىغاندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ياخشى ئەخلاق، ياخشى، مۇشۇ مەنىۋى، روھىي تەرەپنى تەزكىيە قىلىش مەقسىتى دېگەن ئاشۇ خۇسۇسىيەتتىكى ئىنسانلارنى كېيىن سۇپپە دەپ، ئاندىن كېيىن بۇنى ئۆزگىرىپ، سۇفى دەپ ئۆزگىرىپتىكەن. ياكى بولمايدۇ، سۇفى دېگەن گەپنى بىز ھېلىقى ئەل مۇختەسەر فىل ئەديان ۋەل نېمە، ئەل فىرەق دېگەن كىتابىدا ئوقۇغانىمىزدا سۇفى دېگەن گەپ سۇفۇن، يەنى يۇڭدىن دېگەن نېمىدىن ئىشتىقاق قىلىندى. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى، ماۋۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى كىيىم، رەخت توقۇمىچىلىق تەرەققىي قىلىپ بولمىغاندىن كېيىن شۇ يۇڭنى ئەكىپلا كىيىپ كىيىدىغان ئىش ئەمدى. شۇ ئېتىبارەن سۇپى، يەنى يۇڭ كىيىدىغان ئادەملەر دەپ، ئاشۇنداق دەپ ئاتايدى دەپ ئوقۇغانتۇق، يەنى بۇ. بىز سۇفىدا ئىدۇق دەيدۇ. قارىغان چاغدا ئۇقبە ئىبن ئامىر ئەمدى شۇ سۇفى، يەنى سۇپپىنىڭ قاتارىدىكى شۇ كىشىلەرنىڭ قاتارىدا. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلىنىڭ قايسىڭلار مېنى ياخشى كۆرىدۇ شۇكى، ئەتىگەندە بارغان ھەر كۈنى بۇتھان ياكى ئەقىق دېگەن بىر جايغا. ئەمدى بۇتھان دېگەن جاينىڭ ئۆزى يېيىلدى دېگەن گەپ، چوڭ بىر يېيىلدى دېگەن گەپ، ئەسلى لۇغەت مەنىسى. بۇ پەتەھە يەپتەھۇ. ئەمدى بۇتھان دېگەن مۇشۇ مەدىنە شەھىرىنىڭكى سەل سىرتىدا بىر بازار باركەن. يا ئەقىق دەپ ئىككى دانە بازار باركەن. بۇ بازارنىڭكى ئۆزى شۇ تۆگىنى ئاشۇ يەردە تۆگە ئېلىپ ساتىدىغان بازاركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى شۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر كۈنى بۇتھان ياكى ئەقىق دېگەن تۆگە ساتىدىغان ئاشۇ بازارغا مانا ئەتىگەننى بېرىشنى كىم ياخشى كۆرىدىكىن، كېلىپ ئېلىپ كېلىدۇ بۇ ئادەم پايدا ئېلىپ. ئىككى تۆگىنىڭكى كوماينى. يەنى ئىككى تۆگىكى، ئۇ ئىككى تۆگىنىڭكى مانا لۆككىسى ناھايىتى يوغان. لۆككىسى ناھايىتى يوغان بولغان مۇشۇ ئىككى دانە تۆگىنى ئېلىپ كېلىشنى ئەتىگەندە بېرىپ ئاشۇ بازارغا پايدا ئېلىپ كېلىشنى كىم خالايدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق بىر گۇناھ مەسىيەت ئىشلىمەستىن، ھېچقانداق بىر قەتئىيەتە رەھىم قىلماستىن، يەنى ھېچقانداق بىر ئۆزىنىڭكى ئانىسى، ئاتىسى، بىر تۇغقانلىرىنىڭكى ئۆزىگە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇ ئۇرۇشۇپ يا گەپلەشمەيدىغان ئىشى بولماستىنلا، ھېچقانداق بىر گۇناھ مەسىيەت ئىشلىمەستىنلا، ئەتىگەندە قوپۇپ ئاشۇ يەرگە بېرىپ ئىككى دانە مانا تۆگىنى، ناھايىتى لۆككىسى يوغان، يەنى سېمىز، ئوبدان دېگەن گەپ. مانا مۇشۇ تۆگىنى ئەتىگەندە پايدا ئېلىپ كېلىش كىم ياخشى كۆرىدۇ؟ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدۇق بىز، يا رەسۇلاللا، بىزنىڭ ھەممىمىز ياخشى كۆرىمىز، ھازىر مانا مۇشۇنداق بىز بىچارە، ئۇ ئاشۇ يەرگە بېرىپ ئىككى دانە تۆگە ئالساق، ئۇ بىزنىڭ ئىشىمىز تۈگىدى، ناھايىتى نېمە بولىدۇ، دېدۇق. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەپەلا يەغدۇ. ئانداق بولسا ئەمسە، سىلەر ئانى دەۋاتسا، مەن مەنىۋى تەرەپتىن بولغان يەنە بىر پايدا بار. ئانداق بولغاندىكىن، ئايا ماڭمامدۇ، سىلىنىڭ بىرىڭلار بىر مەسچىتكە ماڭمامدۇ؟ مەسچىتكە بارمامدۇ؟ مەسچىتكە بېرىپ، ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ پەيۇئەللىمۇ. يا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۆگىنىدۇ. يا ئۆگىتىدۇ، يا ئۆگىنىدۇ. بىلىدۇ. مەسچىتكە بېرىپ ئۇ ئادەم بىلىدۇ ياكى ئوقۇيدۇ. ئىككى ئايەتنى ئاللانىڭكى كىتابىدىن. ئاللانىڭ كىتابىدىن بولغان ئىككى ئايەت ياكى مۇشۇ ئىككى ئايەت ئوقۇيدۇ ياكى ئۇنى نېمە قىلىدۇ، بىلىدۇ. يەنى بىلىپ، مەنىسىنى بىلىپ، چۈشىنىپ، ئەمەلچۇ قىلىدۇ. مانا بۇ ئىش ياخشى ئەمەسمۇ بۇ ئادەم ئۈچۈن؟ ئىككى تۆگىدىن ياخشى ئەمەسمۇ؟ مۇشۇ ئىككى ئايەتنى، ئاللانىڭ قۇرئاننىڭ ئىچىدىكى ئىككى ئايەتنى ئۆگىنىپ قويسا، ھازىر ما ئىككى تۆگىنى ئالسا، ناھايىتى قوشۇپ كەتتى دەيسە، بۇ مانىڭدىن نېمە ئۇ؟ تۆۋەن. ما نېمە؟ ئىككى ئايەتنى ئۆگىنىپ، ئاشۇ يەرگە بېرىپ، مۇشۇنداق ئوقۇپ كەلگەندىن ئۆزى مەسچىتكە بېرىپ، بۇ چاغدا مەسچىت نېمە ئىدى ئۇ؟ مەدرىسە ئىدى. ئەينى زاماندا بۇ نېمە؟ ئۇنىۋېرسىتېت. ئەينى زاماندا بۇ كابىنە. يەنى نېمە ئۇ؟ بىر دۆلەتنىڭكى كابىنىسى، ئىچكى كابىن دەيمىز، يەنى پارلامېنت. يەنى ئەينى زاماندا بۇ پۈتۈن تەشۋىقاتنىڭكى مەركىزى. ئانداق بولغاندىن كېيىن بۇ تەلىم-تەربىيە، مائارىپنىڭكى مەركىزى، مەكتەپ ھەم ئۇنىۋېرسىتېت بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى دەۋاتىدۇ. سىز ئاشۇ يەرگە بارسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلىم ئۆگىنىدۇ ئەمدى. مانا مۇشۇنداقچۇ ياخشى ئەمەسمۇ؟ ئۈچ ئايەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياخشىدۇر ئۇ ئادەم ئۈچۈن ئۈچ تۆگىدىن. ئۇ يەرگە بېرىپ ئۈچ تۆگە، مەن ئۈچ ئايەت ئۆگىنىپتۇ. ئۇ ئادەمنىڭكى ئۈچ ئايەت ئۆگىنىپ ئوقۇپ مۇشۇنداق قىلغىنى، ئۇ ئادەمنىڭكى ئايەتكە بېرىپ ئۈچ دانە تۆگىنى پايدا ئېلىشتىن نېمە ئۇ ياخشى. ۋە تۆت تۆگە، مانا تۆت ئايەت ياخشىدۇر ئۇ ئادەم ئۈچۈن تۆت تۆگىدىن. مانا ئۇ ئادەم تۆت تۆگە ئايەتكە بېرىپ، بۇتا ئەقىق دېگەن بازارغا بېرىپ، ئۇنى پايدا ئالغاندىن، مانا مەسچىتكە بېرىپ، ھەم ئۆگىنىپ، ئوقۇپ مەنىسىنى، ھەم ئوقۇپ قىلغان مۇشۇ تۆت ئايەتنىڭكى ساۋابى ناھايىتى نېمە بولىدۇ؟ كاتتا بولىدۇ. ۋە مىن ئەئدادىھىننە مىنەل ئىبىل. ۋە ئۇلارنىڭكى سانىدىن. مانا ئۇ تۆگىلەرنىڭكى سانىدىن ياكى ئايەتلەرنىڭكى سانىدىن نېمىدۇر؟ مانا ئايەت ياكى تۆگىلەرنىڭكى سانىدىن نېمىنىكى؟ ۋە مىن ئەئدادىھىننە مىنەل ئىبىل. ۋە يەنە ياخشىدۇر ئۇلارنىڭكى سانىدىن. ئۇلارنىڭكى سانىدىن، ئۇ سان نېمىدىن ئىدى؟ تۆگىدىن ئىدى. يەنى تۆگىدىن بولغان سانىدىن قانچە تۆگە بولغان بولسا، 10 تۆگە پايدا ئېپتۇ ئۇ ئادەم، 10 تۆگە پايدا ئالغاندىن ئۇ ئادەمنىڭ مەسچىتكە بېرىپ، 10 ئايەتنى بىلىپ، مەنىسىنى چۈشىنىپ ئوقۇپ ياكى ئوقۇپ، مانا كەلگەنلىكىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. ئۇ ئادەم 100 تۆگە پايدا ئېپتۇ. 100 تۆگە پايدا ئالغاندىن ئۇ ئادەم مەسچىتكە بېرىپ، مەدرىسە بىر يەرگە بېرىپ، مانا 10، 100 ئايەت ئوقۇغانلىقىنىڭ ساۋابى ناھايىتى نېمە بولىدۇ؟ كاتتا بولىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ياخشىلىقى ئەمدى بىز ماۋۇ ماددىي دۇنيادا ھازىر ئالدىمىزدا كۆرۈپ، ھازىر مۇشۇ ياخشىلىقنى دەيمىز. ئەمما بۇ ياخشىلىق كەلگۈسىدە بىر ئادەم بىر ئايەت يا ئىككى ئايەت يا 100 ئايەت ئۆگىنىۋالسا، بىلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم ھازىر بولمىسىمۇ بۇنىڭكى كەلگۈسىدە، يەنى ئۇزاق قالماي مۇشۇ ھاياتى دۇنيادىمۇ ھەم ئۆلگەندىن كېيىنمۇ نېمە بولىدۇ، ئۇنىڭكى مەنپەئەتىچۇ بولىدۇ ئەمدى. پايدىسىنى كۆرىمىز يەنە. شۇڭا مۇنداق دەۋاتقان گەپ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا، ياخشى كۆرەمدۇ سىلىنىڭ بىرىڭلار قاچانكى قايتسا ئۆزىنىڭكى ئەھلىگە، شۇكى تاپقاي بۇ ئادەم شۇ ئەھلىدە مانا ئۈچ دانە مانا ھامىلىدار تۆگىنىكى خەلىپات دەيدۇ، خەلىپۇن دەيدىكەن. خەلىپۇن دېگىنى بۇ نېمە؟ ھامىلىدار، قورسىقىدا بار تۆگىنىڭكى ئۆزىنى خەلىپەتۇن دەيدۇ. خەلىپەت دېگەن گەپ كېيىن قالدۇردى، ئىزباسار بولدى دېگەن گەپ. يەنى بىر تۆگىنىڭكى ئۆزى ھامىلىدار نەرسىنى شۇ قالدۇرىدۇ ئۆزىنىڭ ئارقىسىدا. ئانداق بولغاندىكىن بۇنى، بۇ ئېتىبار بىلەن ئاشۇ ھامىلىدار قورسىقىدا بار تۆگىنىڭكى ئۆزىنى خەلىپەتۇن دەيدىكەن. مانا ئۈچ دانە، بىر، ئۈچ دانە تۆگىكى ئۇ نېمە ئىدى؟ ئىلام ئىدى. ئەمدى بۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئىلام. ناھايىتى يوغان ئىدى. يەنى ئۇ ھەجىم جەھەتتە ھەم سېمىز ئىدى. ھەم يوغان، ھەم سېمىز. مۇشۇنداق بىر ئۈچ دانە تۆگىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمنىڭكى بىرى ئۆيگە قايتقان ۋاقتىمىزدا ئاشۇ ئۈچ دانە تۆگە ئۆيدە بولۇپ قالسا، مەن مۇشۇنى ياخشى كۆرمەمدۇ؟ دېدى. دېگەندىكى دېدۇق بىز، ۋاي، ۋاي، ياخشى كۆرىمىز يا رەسۇلاللا، بىز ئۆيىمىزگە قايتىپ قالساق، ئۈچ دانە تۆگە شۇنداق ھامىلىدار، يا سېمىز، ئاشۇنداق تۆگىنى ئۆزى ئۈچ دانە ھەممە ئادەم ياخشى كۆرىدۇ، زادى ھەممە ئادەم قوشۇپ كېتىدۇ، دېدى. دېدۇق. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فەسالاسۇ ئاياتىن. پەس، ئانداق بولغاندىكىن سىلەر ئاندىن بولسا مەن تەمسىل قىلىپ دېۋاتىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنى تەمسىل قىلىش ئارقىلىق. مانا ئۈچ ئايەت باركى، بۇ ئۈچ ئايەتنى سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى نامىزىدا ئوقۇغان بولسا، مانا ئۇ ئادەم ئۈچۈن ياخشىدۇر. نېمىدىن؟ ئۈچ دانە سېمىز، يوغان، ئاشۇ قورسىقىدا بار تۆگىدىن ياخشى، دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىر ئايەت بولسىمۇ، ھە، بىر ئايەت، ئىككى ئايەت بولسۇن ئۆگىنىپ، مەنىسىنى، ئوقۇشنى ئوقۇيالمىساق، مانا ئۇنىڭكى مەزمۇنىنى ئوقۇساق، مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ساۋاب بېرىدۇ. مانا ئاشۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق؟ يەنى بىر دانە تۆگىنى يا ئۈچ دانە تۆگىنى سەدىقە قىلغاننىڭكى ساۋابى بۇ ئادەمگىچۇ بولىدىكەن. مانا مۇشۇنداق ئاڭلاپتۇ. يەنى مەسچىتكە بېرىپ ياكى بىر يەردە قۇرئانغا ئائىت بولغان مەزمۇن ھەم ئايەت ھەم ئوقۇشنى، مانا شۇ ئادەمگە ئۈچ دانە تۆگىنى سەدىقە قىلغاننىڭكى ساۋابى قانداق بولسا، بۇ ئادەمگە شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەل ماھىرۇ بىل قۇرئانى مەئەس-سەفەرەتىل كىرامىل بەرەرە. قۇرئانى كەرىمگە ماھىر ئادەم. يەنى قۇرئانى كەرىمگە ئۇستا. ھازىق دەيدۇ، ماھىر دېگەن، بۇ ئەسلى ئەرەبچە گەپ. يەنى قۇرئانى كەرىمنى ئوقۇشقا ئۇستا. يەنى تەجۋىدى ناھايىتى ياخشى ئوقۇيدۇ، ئاۋازى ئوبدان، تەجۋىدى ئوبدان ئوقۇيدۇ. مانا بۇ. ياكى بولمايدۇ، قۇرئانى كەرىم بەك ئۇستا دېگىنى، قۇرئانى كەرىمنىڭكى ئاشۇ مەنىسىنى ئوقۇشتا، چۈشىنىشتە، ئەمەل قىلىشتا بەك نېمە ئادەم ئۇ؟ ئۇستا ئادەم. بەك نېمە ئۇ؟ ماھىر. مانا بۇ ئادەملەر، بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا پەرىشتەلەر بىلەن خەت يازىدىغان سەپەرە دەيدۇ، مۇشۇ ئىككى تەرەپتە يازىدىغان كىرامەن كاتىبىن. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئەمەللىرىنى يازىدىغان پەرىشتە بىلەن بولىدىكى، ئۇلار نېمە ئىدى؟ ناھايىتى ياخشى ئىدى، ناھايىتى ئوبدان ئىدى. مانا ئېسىل، ئوبدان، ياخشى بولغان مۇشۇ پەرىشتە بىلەن شۇ نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا بولىدۇ. دېدى، دەيدۇ. يەنى قۇرئانى كەرىمنىڭكى لەپزىنىڭكى ئۆزى. شۇنىڭدا قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى مەنىسىنى بىلگەن، چۈشەنگەن، ئۇققان، ئۇقتۇرغان، مانا بىلگەن ئادەملەرگە كەلسەك، مانا ئاشۇ بىز بىلەن بىللە تۇرىدىغان بىر خىل پەرىشتە بار. ئادەمنىڭ ئەھۋالىنى ھەممىنى يېزىدىغان، پۈتۈن مەۋجۇداتلارنى يېزىپ مۇشۇنداق قىلىپ تۇرىدىغان شۇ پەرىشتە بىلەن بىللىچۇ بولىدۇ بۇنىڭكى مەرتىۋىسى دەيدۇ. ۋە ئاندا بىر كىشىكى ئوقۇيدۇ ئۇ كىشى قۇرئانى كەرىمنى. ۋە لېكىن كېكەچلەيدۇ ئۇ ئادەم شۇ قۇرئاننى ئوقۇشتا. تەتەئە يەتەتەئۇ، تەتەئە يۇتەتىئۇ تەتەئەتەن دەيدۇ. يەنى كېكەچلەپ، تە، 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 تە قىلىپ، مانا مۇشۇ كېكەچلەپ ئوقۇسا ئۇ ئادەم قانداق قىلىدىكەن؟ يەنى ھەممە ئاغزى كەلمەيدىكەن. يا يېڭى ئۆگىنىپتۇ، زادى ئۆگىنىمەن دەپ شۇ كېكەچلەپ بولسا مانا شۇ تەس ئوقۇپتۇ. تەس ئوقۇغان بولسا، مانا بۇ ئادەم ۋاھالەنكى بۇ ئوقۇش ئۇ ئادەمگە مۇشەققەتكەن. ئېغىر كېلىدىكەن. مۇشۇنداق بولسا، مانا بۇ ئادەم ئۈچۈن باردۇر ئىككى دانە نېمە بار؟ ساۋاب بار. ئەمدى ئۇستا ئادەملەر، مانا ئانىغا شۇنداق كاتتا پەرىشتە بىلەن بىللە بولغان بولسا، ئەمما جاپا تارتىپ، ئاغزى كەلمەي، يېڭىدىن ئوقۇپ، مۇشۇنداق قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە، مانا ئاشۇنداق بىر ساۋاب بولسا، مانىغا ئۇنىڭدىن ئىككى ساۋاب بولىدۇ. بىرسى ئوقۇغانلىق بىر ساۋاب، يەنە بىرسى جاپا تارتقانلىق بىر ساۋاب. بىرسى ئوقۇغانلىقكى، ئەنە ئاشۇ ھېلىقى پەرىشتە بىلەن ئوخشاش بولغان بولدى، ئەنە. يەنە بىرسى نېمە ئۇ؟ جاپا تارتتى. مەن ئاشۇنداق بولىمەن دەپ ھەرىكەتچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن، مۇشۇ دىنىمىزنى ئۆگىنىمەن، مانا دىننى ئۆگىنىمەن، قۇرئاننى ئۆگىنىمەن، ھەدىسنى ئۆگىنىمەن، مۇشۇ ئۇلۇمى دىننى ئۆگىنىمەن دەپ جاپا تارتقان ئادەمنىڭكى ئۆزى، مەيلى ئوقۇغۇچى بولسۇن، نېمە بولسۇن، بۇنىڭغا قارىتا مۇشۇنداق ئىككى خىلچۇ ساۋاب بولىدۇ. بۇ بىكار بولغان ئىشچۇ يوق. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، ئىبن ئۆمەر دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا ھەسەدە ئىللا ئەلا ئىسنەينى. يوق ھەسەت قىلىش، پەقەتلا ئىككى نەرسىگە ھەسەت قىلىشچۇ بولسا، ئىككى نەرسىگىچۇ بار. بولمىسا باشقا نەرسە ھېچقانداق ھەسەتچۇ يوق دېدى. ئەمدى ھەسەت دېگەن نېمە؟ چىدىماسلىق، ئاچ كۆز دېگەن گەپ. يەنى بۇ نېمە؟ چىدىماي، يەنى كۆرەلمەسلىك دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەسەت قىلىپ دېگەن كۆرەلمەسلىك دېگەن، چىدىماسلىق دېگەن قانداق قىلىدۇ؟ ئىچى ئېچىشىپ، كۆزى قىزىرىپ، ئادەمنىڭكى ئاللا تائالا بەرگەن ئارتۇقچىلىق، پۇل، ئىلىم، ئابرۇي، ئىناۋەت، گۈزەللىك دېگەن نەرسىگە ئۇ ئادەم چىدىماي، ئاندىكى كۆزى قىزىرىپ، ئا يەردە ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىگە ئاندىكى زىيانكەشلىكچۇ قىلىدۇ. چىدىمايدۇ، كۆزى قىزىرىدۇ. ئۇ ئادەم چىدىماي، كۆزى قىزىرىپ، ئىچى ئېچىشىپ، مانا ئاشۇ قانداق مېنىڭ ئۈستۈمگە كەتتى بۇ. ئانىڭكى ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى بىر يوقاپ كەتسە، ماڭا بولسا بولاتتى دەيدىغان نېمە بۇ؟ ئاشۇ ئىش بولۇپ قالغان بولسا، بۇ ھەسەت بولىدۇ، بۇ ھارام. بۇ نېمە ئەمەس، قەتئىيچۇ دۇرۇس ئەمەس. چۈنكى بۇ ئەقلىي جەھەتتىن توغرا ئەمەس-تە ئەمدى. نېمىشقا؟ بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق باي بولۇشى، ئەھلى ئىلمى بولۇشى، گۈزەل بولۇشى، ياخشى بولۇشى، ئوبدان بولۇشى، ئابرۇيلۇق بولۇشىنىڭكى ئۆزى، بۇ ئاللا ئۇ ئادەمگە بەرگەن نەرسە. ئۇ ئادەم ئۆزى بولالمايدۇ. ئۇ ئۆزى بولالمايدۇ. بولالمىغاندىن كېيىن ئەمدى بۇ ئادەم قوپۇپ ئۇنىڭغا ھەسەت قىلىپ، ئۇ ئۇنىڭ بولۇپ كېتىپتۇ دەپ ئاچچىقى كېلىپ ئۇنىڭغا كۆرەلمەي، ئاشتاق قىلىشنىڭكى ئۆزى، ئەگەر ما ئادەم ئۆزۈڭ بولغان بولسا، مېنىڭكىنى ئېلىپ كېتىپ دېگەن بولسا، يا كۈچ يەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى توغرا بولاتتى. ئەمما بۇ ئادەمنىڭ ھەرقانچە كۈچ يەتمەيدىكەن. ئۇ ئادەم، ئاللا ئادەمگە بەرگەن نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قىلالمايدىكەن، مەسىلەن. قىلالمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاللا تائالانىڭكى ھەم مۇتى، ھەم ئادىل، ھەم نېمە ئۇ قادىر دەيدىغان بىر قانچە سۈپىتىگە، ھەم ھەكىم دېگەن سۈپىتىگە ئىنكار قىلغانلىق بولىدۇ. ھەم ئۇ تۇزكورلۇق قىلغان بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ھەسەت نېمە ئۇ؟ پۈتۈن ئەمەللەرنىڭكى ئۆزىنى كۆيدۈرۈۋاتىدۇ دېگەنچۇ مەزمۇندىكى ھەدىس بار، ئەنە بۇچۇ شۇ تەرەپتىچۇ چىقىدۇ. بۇ ھارام. بۇ يەردىكى ھەسەت ئۇ مەنىدىكى ھەسەت ئەمەس. يەنى غىبت، يەنى نېمە قىلىش؟ تەلەپ قىلىش. يەنى ياخشى كۆرۈش، كۆڭلىدە ئىستەش. يەنى غىبتە دەيدۇ، غىبتە دېگەن، يەنى ئۇ ئادەمگە ئاشتاق بىر نەرسە بولۇپتۇ، خۇدايىم ئاشتاق بولغاندەك ماڭىمۇ بولسا ئىكەن-ھە دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە مەغبۇت دەيدۇ. يەنى ياخشى كۆرۈش. ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاشۇ ئادەم بولغاندەك ماڭىمۇ بولسا ئىكەن-ھە دېگەن ياخشى كۆرۈش بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ غىبتە دەيمىز. بۇ ھەسەت مەنىسىنىڭكى ئۆزى بۇ يەردە غىبتە. يەنى ئاشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى، مانا قىزىقىپ بىر مۇئمىن، يەنە بىر ئادەمدە نېمەت، بىر نەرسە كېرەك بولغان بولسا، ئۇ چاغدا قىزىقىپ، مانا ئاشۇ نەرسە ماڭا بولسا ئىكەن-ھە، ئوخشاش دېيىشنىڭكى ئۆزى پەقەت ئىككى نەرسىدە بولىدۇ. ئۇ قاۋۇ، بىرسى، بىر ئادەمكى ئاللا تائالا ئۇ ئادەمگە ئاللا قۇرئاننى كەلتۈرۈپتۇ. يەنى ئۇ ئادەم قۇرئاننى ئوقۇشنى، ئەمەل قىلىشنى، ياد ئېلىپ، ھاپىز بولۇشنى مۇشۇنداقچۇ بېرىپتۇ. بەرگەندىن كېيىن بۇ ئادەم، مانا تۇرۇپتۇ بۇ ئادەم شۇ قۇرئان بىلەن كېچىنىڭكى ئەتراپلىرىدا ۋە كۈندۈزنىڭكى ئەتراپلىرىدا نېمە قىپتۇ؟ مانا ئۆرە تۇرۇپتۇ. يەنى كېچىمۇ كۈندۈز بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۆرىچۇ تۇرۇپتۇ. يەنى ئوقۇپتۇ. داۋاملىق ئوقۇپ، ئەمەل قىلىپ، مۇشۇنداقچۇ قىپتۇ. ئەمدى ئانائۇن دېگەن ئىنانىڭكى نېمىسى؟ جەمئىسى ئانائۇن بولىدۇ، ئەتراپ دېگەن مەنىدە، يەنى ۋاقىت دېگەن مەنىدىمۇ كېلىدۇ. ئەمدى بۇنىڭغا قاراپ ھەم ئۇ ئادەم ناھايىتى كاتتا ئەجىر ئالغاندىكىن، ۋاي ماڭىمۇ ئاشۇنداق بىر، مەنمۇ بولسامكىن ئاشۇنداق دېسە، بۇنىڭدا دۇرۇس بولىدۇ. ئىككىنچىسى، بىر ئادەمكى ئۇ كىشىگە ئاللا تائالا بىر مال بېرىپتۇ، يەنى بايلىق. بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەم بۇ مالنىڭكى ئۆزىنى قانداق قىپتۇ؟ ئىنپاق قىپتۇ. شۇ ئادەم شۇ مالدىن كېچە-كۈندۈز، كېچە-كۈندۈز ئاللانىڭكى يولىدا ياخشى يەرگە، ئوبدان يەرگە، ئاللا دېگەن يەرنىڭ ئۆزىگىچە سەرپ قىپ تۇرۇپتۇ. زاكات پەرزدىن باشقا. مانا مۇشۇنداق ئادەمنىڭكى ساۋابى ناھايىتى كاتتا بولىدۇ ئوقۇدۇق ھەدىستە. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاللا شۇنداق كاتتا ئەجىر بەرگەن ئىشقا مۇۋەپپەق قىلغاندىكىن، ئاللا ماڭىمۇ بىر مۇۋەپپەق قىلغان بولسا ئىكەن دەپ، ئۇ ئادەم ئاشۇ ئىشنى تەلەپ قىلىپ، ئاشۇنىڭ ئوخشىشىنى ماڭا بەرسە ئىكەن دەپ، مانا ئاشۇنداق قىلسا، ئۇنى ئىستىسە، ئۇنى ئارزۇ قىلسا نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا ئىشتىچۇ بولمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا بىر ئادەمگە قۇرئانى كەرىمنى ئاللا تائالا ئاشۇنداق ئوقۇيدىغان، ئەمەل قىلىدىغان، چۈشەندۈرىدىغان، ئۆگىتىدىغان قىلغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئەڭ كاتتا ئەجىر بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ھەر قاندىقى مەن مۇشۇنداق بىر ئادەمنى كۆرسەم، ماڭىمۇ بولسا دەپ ئارزۇ ئەمەل قىلىپ، شۇ ئادەم ھەرىكەت قىلسىچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىننىڭ مەسىلىكى قۇرئاننى ئوقۇيدۇ. يەنى قۇرئان ئوقۇيدىغان بىر مۇئمىننىڭكى مىسالى نېمىگە ئوخشايدۇ دەيدۇ. دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدىكى، قۇرئان ئوقۇيدىغان بىر مۇئمىن بولغان ئادەمنىڭكى مەسىلى، مانا نېمىگە ئوخشايدۇ؟ ئۇترۇجەگە ئوخشايدۇ. ئۇترۇجە. يەنى نېمە؟ ماندالىنا. يەنى ئۇترۇجە دېگەن تۇرۇنچۇ دەيدۇ، تۇرۇنچى دېگەن سېرىق بولىدىغۇ. سېرىق نەرسىنىڭ ئۆزى مۇشۇ ماندالىناغا ئوخشايدىغان، پورتۇقالغا ئوخشايدىغان سەل، ئاۋۇ پوستى سەل نېمىراق، قوتارراق كېلىدىغان بىر مېۋە باركەن، ئەمما سۇپ سېرىق. بۇنىڭكى ئاشۇ مۇئمىن مانا، ئاشۇ قۇرئان ئوقۇغان مۇئمىن مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. قانداق دېسە، بۇنىڭكى رىھى، ئۇنىڭكى پۇرىقى ياخشى ۋە ئۇنىڭ تەمىمۇ نېمە؟ ياخشى دەيدۇ. ئەمدى ئۇنىڭ تەمى، چۈنكى بۇ مۇئمىننىڭ قەلبىدە نېمە بار؟ ئىمان بار. مانا ئىمان بولغانلىقتىن، شۇڭا ئۇنىڭكى تەمى نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. ئۇنىڭ تەمى رەسمىي ئوبدان تېتىپ، مانا ئۆزىنىڭ بەدىنىگە ناھايىتى ياخشى ئوبدان ئىشلارنى، قىلىقلارنى چىقىرىدۇ. ئەمدى بۇنىڭكى رىھىنىڭكى، پۇرىقىنىڭكى ئوبدان بولۇشى. چۈنكى مۇئمىن بولغان ئادەم قۇرئان ئوقۇسا، قانداق ئوقۇيدۇ؟ رەسمىي ئىخلاس بىلەن ئوقۇيدۇ. رەسمىي ئىخلاس بىلەن مانا دەيدۇ، ئۇ ئىخلاس بىلەن ئۆگىنىدۇ. ئۆگەنگەندىن كېيىن، ئوقۇپ بەرگەندىن كېيىن، بۇنىڭدىن چىققان بۇ ھېلىقى قۇرئاننىڭكى ئاۋاز، مانا ئادەمنىڭ قەلبىگە يېتىدۇ. ئۇ چاغدا قەلبىنىڭ ئىچىدە چىققاندىن كېيىن، بۇ رەسمىي ئىچىدە چىققاندىن كېيىن، ئۇنىڭكى ئوقۇغان ئايىتى ئادەمگە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. ھەم شۇ توغرۇلۇق قىلغان تەبلىغ، ئەھكام ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ لېكسىيەنىڭكى ئۆزى قۇرئان توغرۇلۇق، ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. مانا تەسىر قىلىپ، شۇ ئۇ پۇراق بولغاندىن كېيىن، ھەممىدە پۇراق يەرنىڭ ئۆزىدە ياخشى كۆرىدۇ يا. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ياخشى كۆرگەندىن كېيىن، ئۇ ئادەم ھەممىسى مەنپەئەت ئالىدۇ. مانا بۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. ئەمما ئۇ قۇرئاننىڭكى ئۆزى، ئۇ مۇئمىن بولماي، ئۇ قەلبى رەسمىي ئىخلاس بىلەن چىقمىغان ۋاقىتتا ئۆزى نېمە قىلىدۇ؟ گېپىنى ھەممىسى چىرايلىق قىلىپ كەلسىمۇ، گېپىنى ئاڭلىمايدۇ. مانا مۇشۇ قۇرئانغا تەپسىر قىلىپ، قۇرئاننى ئوقۇپ ياكى قارىيلارنىڭكى مۇشۇنداق قىرائەت قىلغان ئاۋازىنى كۆرسەك، مانا بەزىلەرنى ناھايىتى ياخشى كۆرىمىز، بەزىلەرنىڭكى قۇرئان بولمىسا، بەزىلەرنىڭكى ئاڭلىغۇمىز كەلمەيدۇ، تەبلىغدىمۇ شۇ. نېمە ئۈچۈن؟ ئەمدى بىر مۇئمىننىڭكى مەسىلىكى، ئۇ قۇرئاننى ئوقۇمايدۇ. قۇرئاننى ئوقۇمايدىغان مۇئمىن كەلسەك، ئۇ نېمىگە ئوخشايدۇ؟ ئۇ خومىغا ئوخشايدۇ دەيدۇ. مانا خومىنىڭكى نېمىسى يوق؟ پۇرىقى يوق. مۇنداق پۇرىسا خومىنىڭ پۇرىقى يوق. پۇرىقى يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قۇرئان ئۆزىدە تۇرۇپ، ئاللا تائالا بەرگەن تۇرۇپ، ئۇ ئادەم ئۇنى ئوقۇماي، ئاشۇنداق قىلىپ قويغاندىن كېيىن ئۇ ئىككىنچى بىر ئادەمگە ھېچقانداق تەسىر قىلغۇزالمايدۇ. يا ھېسسىياتقا ئەكىرەلمەيدۇ، يا ساۋابقا بىر سەۋەبچى بولالمايدۇ، يا ئوقۇتۇپ، ياكى ئۆگىتىپ، ياكى دەپ بۇنداق قىلالمىغاندىن كېيىن چۈشۈپ كېتىدۇ، ئەمما ئۇنىڭ ۋۇجۇدىدا ئىمان بار، ياخشى. ۋە ئۇنىڭكى تەمى نېمە ئۇ؟ ناھايىتى شېرىن. ئەمما تەمىچۇ مۇئمىن بولغاندىكى، قەلبىدە ئىمان بولغاندىكى شۇ ئارقىلىق پۈتۈن ئەمەللىرى ھەممىسى مانا ناھايىتى ياخشى، ئوبدانچۇ چىقىدۇ دەيدۇ ئەمدى. بۇ. ئەمما بىر مۇناپىقنىڭكى مەسىلىكى ئۇ قۇرئان ئوقۇمايدۇ. قۇرئان ئوقۇمايدىغان بىر مۇناپىق. ئەمدى مۇناپىق دېگەن نېمە؟ ئۇ قەلبىي، مانا نىپاق بۇ. يەنى مۇناپىقكى، ئۇ مۇناپىقنىڭكى ئۆزى ئاللا بار بىر دەپ مۇسۇلمانلارنىڭكى ئىشىنىڭكى ئۆزىنى زاھىرىي تەرەپتە دەپ، ما باتىنىي تەرەپتە ئۇنىڭغا ئىنكار قىلىدۇ. مانا مۇشۇ ئادەم مۇسۇلمانغا ئوخشاش قۇرئان ئوقۇيدۇ ئەمدى. ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ قۇرئان ئوقۇمايدىغان مۇناپىق بولۇپ قالغان بولسا، بۇ ھەنزەلە دېگەن ئاشۇ نەرسىگە ئوخشايدۇ. ئاچچىق، ئاچچىق بادام، ئاچچىق ئالما، ئاچچىق تاۋۇز دېگەندەك ئاشتاق شۇ تاغدا ئۆسىدىغان بىر ئاچچىق بىر نېمە بارغۇ، ھەنزەلە دېگەن. مانا ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ھەممىسى ئاچچىق. ئۇنىڭكى قەلبى ئەسلى ئاچچىق، زەھەر. ئۇنىڭكى ئەمەللىرى ھەممىسى ئاچچىقكى، ھېچقانداق بىر مۇئمىنغا يارىمايدۇ. ئۆزى مەن شۇنداق قىلىپ كەتتىم دەيدۇ، ئۇنى قىلىپ كەلگەن بىلەن ئۇچۇ پايدا قىلمايدۇ. كى ئۇنىڭكى ھېچقانداق بىر رىھى يوق، پۇرىقى يوق ۋە ئۇنىڭكى تەمى نېمە؟ ئاچچىق. چۈنكى ئۇنىڭكى قەلبىدە ئىمانچۇ يوق. كۇپۇر، شىرك بولغاندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ ئاچچىق بولغان بولىدۇ. بىر مۇناپىقنىڭكى مىسالىكى، ئۇ قۇرئان ئوقۇيدۇ. ئەمما مۇناپىقكە قۇرئان ئوقۇيدىكەن. بۇ نېمىگە ئوخشايدۇ دېسە، رەيھان گۈلگە ئوخشايدۇ. رەيھان گۈل، قاراپ باقسا بۇ مۇناپىق، بىز ئەمدى ئىچىدىكىنى ئۇقمىغاندىن كېيىن، رەيھان گۈل كۆرۈنۈشتە بەك چىرايلىق كۆرۈندى يا، ئاۋازى ئەجەب چىرايلىق، ئوبدان ئوقۇدى، ئوبدان گەپ قىلىۋاتىدۇ يا، ماشائاللا دەيمىز. لېكىن ئۇنىڭكى تەمى نېمە؟ ئاچچىق. چۈنكى ئۇنىڭكى ۋۇجۇدىدا ئىمان يوق. ئىمان يوق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئورنىدا شىرك ھەم كۇپۇر ئالغاندىن كېيىن ئۇ قەلبىنىڭ ئۆزى ئاچچىق بولىدۇ، زەھەر بولىدۇ. زەھەر بولغاندىن كېيىن ئۆزىگىمۇ ھەم ھەممە ئىنسانغا نېمە قىلىدۇ؟ زىيان قىلىدۇ. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز نېمىنى ياخشى كۆرىمىز؟ ھەم ئۆزىمىزنىڭ ۋۇجۇدىنىڭ ياخشى بولۇشىنى ھەم ئەتراپىمىزغا پۇراقنىڭ ئۆزى ناھايىتى چىرايلىق پۇراق بولۇشىنى نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىمىز. ھەممە ئادەم ئەتىر بىلەن شۇ مانا نېمىنى، نېمە قىلىدۇ؟ ئۆزىگە چاچىدۇ. نېمە ئۈچۈن؟ ئەتراپىمىز مېنى پۇراق چىرايلىق كىرىپ، ناھايىتى ئوبدان پۇراپ، ھەممە ئادەم مېنى ئوبدانكەن دېسۇن دەپ. ئانداق بولغاندا بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، مۇئمىن دەپ داۋا قىلساق، قۇرئاننى ھەم ئوقۇپ، داۋاملىق، ھەم ئۆگىنىپ، ھەم ئۆگىتىپ، ھەم ئاڭلاپ، ئەمەل قىلىپچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە بىر رىۋايەتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر رىۋايىتىدە، مۇئمىن ئانداق بىر كىشىكى، قۇرئان ئوقۇيدىغان مۇئمىن ۋە ئۇنىڭغا ئەمەل قىلىدۇ. مانىدا يۇقىرىدا قۇرئاننى ئوقۇيدىغان كىشى دېدى. مانىدا ئەمەل قىلغان، ئوقۇپ ئەمەل قىلغان كىشى ئۇتتۇرۇجىغا ئوخشايدۇ. تۇرۇنجۇ، يەنى ماندالىنا دەيلى، ناھايىتى بەك بىزنىڭ ئۇيغۇر تىلىدا نېمە دەيدۇ ئەمدى؟ بۇنىڭغا ئوخشايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بىر مۇئمىنكى قۇرئان ئوخشىمايدۇ، قۇرئان ئوقۇمايدۇ ۋە ئۇنىڭغا ئەمەل قىلمايدۇ. قۇرئانغا، لېكىن قۇرئان ئوقۇمايدۇ، لېكىن قۇرئانغا نېمە قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ. قۇرئان بويىچە ئەمەل قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەمرىگە ئوخشايدۇ. يەنى خورمىغا ئوخشايدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. چۈنكى ئۇنىڭ پۇراق چىقمىدى-دە، قۇرئاننى ئوقۇمىغاندىن كېيىن. قۇرئاننى ئوقۇغان بولسا، ئىككىنچى بىر يەردە ئاڭلاپ، ئۇنىڭدىن پايدا ئالاتتى. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئاللا تائالا كۆتۈرىدۇ، ئۇ ئاللا ما كىتاب بىلەن، يەنى قۇرئان بىلەن بىر مۇنچە قەۋمنى مانا پەسلىكتىن، خارلىقتىن، ۋەيرانچىلىقتىن، مۇشۇنداق سۈرگۈنچىلىكتىن، مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋال تۇرمۇشتىن، سەرگەردان تۇرمۇشنىڭكى ئۆزىدىن مانا بىر مۇنچە قەۋمنى ئاللا تائالا ما قۇرئان بىلەن نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ. مانا كۆتۈرۈپ، ئۇ ئادەم قانداق قىلىپ قۇرئانغا ئەمەل قىلغان بولسا، قۇرئان نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئىش قىلىپ، ئەمەل قىلىپ، شۇ بويىچە مانا ھەرىكەت قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئاللا مۇشۇ ئوقۇغان، ئەمەل قىلغان ئاشۇ قۇرئاننىڭكى سەۋەبى بىلەن شۇ ئادەمنىڭ ئۆزىنى ئازادقا ئېرىشتۈرىدۇ، مۇستەقىللىققا، تۇرمۇش خاتىرجەم، كېسەل بولمايدۇ، تۇرمۇش ئوبدان، پۇلنى جىق تاپىدۇ، مانا ئابرۇيلۇق بولىدۇ، ئىناۋەتلىك بولىدۇ. يەنە قويىدۇ ئاللا تائالا شۇ قۇرئان بىلەن يەنە بىر ئادەمنى خەلقنىڭكى ئوتتۇرىسىدا يەر بىلەن يەكسان قىلىۋاتىدۇ دەيدۇ. يەر بىلەن يەكسان قىلىۋاتىدۇ قانداق؟ مانا قۇرئاننى مانا ئاشۇ تۇرسا، ئۇ ئادەم ئۇنىڭغا ئەمەل قىلمىسا، ئەمەل قىلمىغاندىن كېيىن ئاللانىڭ غەزىپى كېلىدۇ، ئاللانىڭ ئاچچىقى كېلىدۇ، غەزىپى كەلگەندىن كېيىن ئازابلايدۇ دېگەن گەپ. ئازابلىغاندىن كېيىن ئاشۇنداق دۆلەت بولمايدۇ، مۇستەقىللىق بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ سۈرگۈندە بولىدۇ، ئۆزىنىڭ كىندىكى مانا يا شۇ قويۇلغان يەرنىڭكى ئۆزى، تۇغۇلغان يەرنىڭ ئۆزى ياشىيالمايدىغان بولىدۇ، ئاتا-ئانىسى بىلەن كۆرۈشەلمەيدىغان بولىدۇ، مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. ئۇ قانداق ئادەملەر؟ قۇرئانغا ئەمەل قىلمىغان. بۇ يەردە قۇرئانغا ئەمەل قىلىش قىلماسلىق مەسىلىسىدە، يەنى قانداق؟ ئومۇميۈزلۈك توغرا بىر شەكىلدە ئەمەل قىلىش كېرەك. ئەمما ئومۇميۈزلۈك ئەمەس، پاچا، يانتۇ، قىڭغىر بىر شەكىلدە ئەمەل قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يەھۇدىي، ناساراغا ئوخشاش ئەينەن بولۇپ قالىمىز. شۇلارغا كەلگەن كۈننىڭكى ئۆزى بىزگىچۇ كېلىۋېرىدۇ. شۇنداق سۈرگۈن بولىدىغان گەپ، ۋەيران بولىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر خىل بۆھتان، ھەر خىل خارلىق، زەبۇن، مۇشۇنداق ئىش بولىدىغان گەپ، تارىختىن بۇيان شۇنداق بولغان. ئەمدى بىر مەزگىل يەھۇدىيلارنىڭ ئۆزى ئانداق بولغان بىلەن، مانا بۇ 3000، 4000 يىلدا ياقى بۇ ۋەيران بولغان بىر مىللەت ئەمدى. بۇ شۇنداق بولىدۇ. نېمە ئۈچۈن؟ ئاللا تەرىپىدىن چۈشكەن تەۋراتقا ئاشۇ ئەمەل قىلغىلى ئۇنىماي، يەنە ئانداق دەپ، يەنە مامانداق دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا بەزىلىرىگە ئەمەل قىلىپ، ئۆزىنىڭكى مەنپەئەتىگە ئۇيغۇن كەلگەن يەرگە، بەزى يەرگە ئەمەل قىلمىغاندىكىن، ئاللا ئۇنىچۇ وضربت عليهم الذلة والمسكنة أينما ثقفوا، أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن ئاشۇنداق بولدى. مانا بۇ ئايەتنىڭ ئومۇمىيسى بىزگىچۇ چۈشىدۇ ئەمدى. ئەگەر قۇرئانى كەرىمگە ئەمەل قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر تەرەپلىمە ئەمەس، ئۆزىمىزنىڭ مەنپەئەتى توغرا كەلگەن ئەمەس، شەخسىيەتچىلىك ئەمەس، مانا مەلۇم بىر قىسىم ئەمەس، ئومۇميۈزلۈك كەڭ دائىرىدە توغرا بىر شەكىلدە نېمە قىلىش كېرەك؟ ئەمەل قىلىش كېرەك. ئاندىن كېيىن ئاللا بىزنى مۇشۇنداق خار زەبۇن، مۇشۇنداق ۋەيرانچىلىق، مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋالدىن ئاللاچۇ قۇتۇلدۇرىدۇ. بولمىسا شۇ قۇتۇلدۇرمايدۇ. نېمە ئۈچۈن بىزنىڭ كۈنىمىز كۈندىن كۈنگە مۇشۇنداق ئېغىرلىشىپ كېتىپ بارىدۇ؟ نېمە ئۈچۈن؟ ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن ئۇسەيد ھۇزەير رەزىياللاھۇ تائالا دېدى. شۇ ئارىدىكى، مانا شۇ ئۇسەي ئوقۇۋاتىدى، كېچىدە سۈرە بەقىرىنى ئوقۇۋاتىدى. كېچە ۋاقتى ئوقۇۋاتىدى. ۋاھالۇكى بۇ نېمىنىڭكى، ئۇسەيد ئىبن ھۇزەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئېتى چىگىكلىك ئىدى ئۆزىنىڭ قېشىدا. ئۆزىنىڭ قېشىدا بىر يەر چىگىك مۇنداق قوپۇيۇپتىكەن. شۇنداقلا مانا ئۈركۈپ كەتتى ئات. ئات، جالەت دېگەن گەپ، جەۋ دېگەن جەيلان، جەۋلان قىلدى دەيمىزغۇ، جەۋلان دېگەن گەپ، مۇشۇنداق ئايزىگە ماڭدى، مايزىگە ماڭدى، ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق قىلدى دېگەن گەپ، ئەسلى ئەرەبچە گەپ. ئاندىن ئۇنىڭكى بۇ ئاتنىڭ ئۆزى شۇنداق چىقىپ قويدى، بىراقلا كۆتۈرۈلۈپ، ئاشۇنداق، ھا دەپ مۇشۇنداق قىلىپ كەتتى. شۇنىڭ بىلەن بولغاندىن كېيىن ئۇ ئادەم شۈك تۇردى. شۈك تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئاتمۇ شۈك تۇردى. ئوقۇدى ئۇ ئادەم شۇ ئايەت سۈرىنى. سۈرىنى ئوقۇسا، يەنە بۇ ئايەت، يەنە بۇ ئات، يەنە شۈك تۇرماي، ئاشۇ ھەرىكەت قىلىپ، ئاشۇنداق چاڭشىپ، ئاشۇنداق قىلىپ كەتتى. يەنە شۈك تۇردى، ئۇ ئادەم شۈك تۇرغان، بۇ ئاتمۇ شۈك تۇردى-دە ئەمدى. ئاندىن كېيىن ئوقۇدى، بۇ ئادەم يەنە شۇ سۈرە بەقىرىنى، يەنە ئات يەنە قانداق قىلىپ كەتتى؟ يەنە جەۋلان قىلىپ، ئاشۇ تۇرالماي، ئاشۇ ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق قىلىپ كەتتى. قىلىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇسەيد ئىبن ھۇزەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئوقۇشتىن ياندى. توختاتتى يەنى، ئوقۇمىدى ئەمدى. ھە، بۇ نېمە ئىش بۇ دەپ. ۋە بىرتى، مانا بۇ ئۇسەيد ئىبن ھۇزەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوغلىكى يەھيا، مانا شۇ ئاتقا نېمە ئىدى؟ يېقىن ئىدى. ئاتنىڭ سەل قېشىدا ئىكەن. پەس قورقۇپ قالدى بۇ ئۇسەيد، بۇ ئۇسەيد شۇكى يەتكەي بۇ ئات شۇ ئوغلىغا مۇسىبەت يەتكۈزۈپ قويۇشتىن قورقۇپ قالدى. چاڭشىپ يۈرۈپ ئاتنىڭكى ئۆزى بالىغا بىر تىپ بىر ئىش قىلىۋاتامدىكىن دەپ قورقۇپ قالدى. مانا ئۇ ۋاقىتتاكى، مانا كېيىن قىلىۋىدى شۇ ئادەم شۇ بالىسىنى. يەنى ئاشۇ ئاتقا يېقىن يەردە سەل يىراق يەرگە ئەكىپ ئاشۇنداق قىلىۋىدى، شۇنداق كۆتەردى بۇ ئادەم ئۆزىنىڭ بېشىنى ئاسمانغا. ئاسمانغا مۇنداقلا كۆتەردى-دە. ئاسمانغا كۆتەرگەندىكىن شۇنداقلا كۆتەرسە، بىر سايىگە ئوخشايدىغان بىر نەرسە بار، زۇللە. سايىگە ئوخشايدىغان مۇشۇنداق بىر نەرسە بار. بۇ زۇللە، بۇ سايىنىڭ ئىچىدە مانا مەسابىھ، چىراغقا ئوخشايدىغان ئاشۇ يورۇق بىر نەرسە بار، نۇر. چىراغقا ئوخشايدىغان ئاشۇ ھېلىقى سايىنىڭ ئىچىدە ئاشۇ لىۋ لىۋ قىلغان مۇشۇنداق بىر يورۇق بىر نەرسە بار، چىراغقا ئوخشايدىغان. مۇشۇ ئىشنى كۆردى، دەيدۇ شۇ سۈرە بەقىرىنى ئوقۇپ. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا تاڭ ئاتتۇرۇۋىدى. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان ئەھۋالنى شۇ دەپ بەردى. ۋاي، مۇشتاق بولدى يا رەسۇلاللا دەپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئوقۇ يا ئىبن ھۇزەير، ئوقۇ دېدى. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى رەسمىي ئوقۇشقا مۇۋاپىق، رەسمىي خۇلۇس، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ھېچقانداق بىر نەرسە يوق ئىكەنلىكىنىڭ ئىسپاتى. شۇڭا قۇرئاننىڭكى ئۆزىنى، يەنى ئاش ئادەمنىڭ ئاغزىدىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە پەرىشتە شۇ كەلگەن. مانا بۇ تۆۋەندە دەيدۇ. ئوقۇ يا ئىبن ھۇزەير، ئوقۇ يا، ساڭا لايىق ئىكەنسەن دېگەن گەپ ئەمدى. ئوقۇ يا ئىبن ھۇزەير. دېگەندىكى دېدى بۇ ئادەم، ۋاي مەن يا رەسۇلاللا قورقۇپ قالدىم، يا رەسۇلاللا مېنىڭ ئوغلۇمنى ئاتنىڭ دەسسىۋېتىشىدىن قورقۇپ قالدىم. بۇ ئوغلۇم شۇ ئاتقا يېقىن ئىدى. ئاندىن كېيىن مەن ئوغلۇم تەرەپكە نېمە قىلدىم؟ مەن قايتتىم. يەنى ئاشۇ قىرائەتنى توختىتىپ، مەن ئوغلۇم تەرەپكە قايتتىم. بېشىمنى كۆتەرسەم ئاسمان تەرەپكە، شۇنداق بىر سايىگە ئوخشايدىغان بىر نەرسە بار. سايىنىڭ ئىچىدە، سايىدا مۇشۇ چىراغقا ئوخشايدىغان، لامپىغا ئوخشايدىغان، يورۇق چىقىپ تۇرىدىغان، لاپ-لاپ-لاپ قىلىپ تۇرىدىغان بىر نەرسە شۇ باركەن. شۇنىڭ بىلەن مەن چىقتىم، ھەتتاكى ئەمدى بۇنى چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئايەتتە چىقىپتۇ، ئەمدى چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھەتتاكى مەن ئۇنى كۆرەلمىدىم. ئىككىنچى قېتىم مەن ئۇنى شۇ يەردە چىقىپ بولغاندىن كېيىن، يەنە ئۇ يەر باشقا يەرگە بېرىپتۇ. چىققاندا يەنە ئاشۇ يەرگە كېلىپ مۇنداق قارىسام، مەن ئۇنى كۆرەلمىدىم ئىككىنچى قېتىم، دەپتۇ. دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋەتەدرى مازاك، يەنى ئەتەدرى دېگەن گەپ. نېمە شۇ بىلەمسەن؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئۇسەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ياق، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەنە ئاشۇ پەرىشتە. مانا يېقىنلىشىپتۇ بۇ پەرىشتە سېنىڭ ئاۋازىڭغا يېقىنلىشىپتۇ. سېنىڭكى قۇرئان ئوقۇغان ئاۋازىڭ بار، ناھايىتى چىرايلىقكەن، تەجۋىدتا ئوقۇپسەن، بۇنىڭغا يېقىنلىشىپتۇ. ۋە ئەگەر سەن ئوقۇغان بولساڭ، يەنى داۋاملىق ئوقۇغان بولساڭ، ھەر ئاينى تاڭ ئاتتۇرتتى بۇ پەرىشتەلەر قارايتتى، ئادەملەر شۇ پەرىشتەگە نېمە قىلدى؟ قارايتتى، كۆرەتتى. مانا بۇ پەرىشتە ئۇلاردىن، بۇ ئىنسانلاردىن مەخپىيچۇ قالمايتتى. ئۇ پەرىشتە قانداقتۇ، ئانداقمىتۇ دەيدىغان ئىش مۇنداق مەخپىي قالماي، ھەممىسى ئۆز كۆزى بىلەن مانا مۇشتاقچۇ كۆرەتتى. ئوقۇيا ئىبن ئۇزەر، ئوقۇيا ئىبن ئۇزەر دېگىنى شۇ. ئوقۇساڭ بولمامدۇ تاڭ ئاتقۇچىلىك، ھە؟ مۇشتاق قىلساڭ بولمامدۇ دېگىنى شۇ، مۇشۇ ئەمدى. مۇشتاق دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا سۈرە بەقىرىنىڭكى ئۆزى تۆۋەندىن كېلىدۇ. قۇرئانى كەرىمدىكى ئاساس چوڭ ئايەتنىڭكى، ناھايىتى ئۇزۇن ئايەتلەرنىڭكى بار بىر سۈرىنىڭ بىرى. بۇنىڭ ئىچىدىكى ئەھكاملار ناھايىتى جىق ئەمدى. ئانداق بولغاندىكىن، ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى، قۇرئان ئوقۇۋاتقان ئادەم ئاشۇ ئۇسەيد ئىبن ھۇزەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك، مانا ئاشتاق بولسا، بۇ ئىش جەزمەن ئۇ ئادەمگىچۇ بولىدۇ. بۇنى شەك يوق. مۇتتەپەقۇن ئەلەيھ. لەپزى ئىمام بۇخارىي ئۈچۈندۇر. ئىمام مۇسلىمدا بار. مانا مەن نېمە قىلدى؟ ئەرەجەت فىل جەۋۋى. مەن ئۆرلەپ كەتتى بۇ سايە ئاسمانغا. يەنى ھاۋاغا ئۆرلەپ كېتىپتۇ. يوق، دەپتۇ. شۇنىڭ بىلەن مەن چىقتىم دەپ بار. سىيغەل مۇتەكەللىمگە. مۇتەكەللىم خەرەجەت دەپتۇ، ئانى چىقەتتى دەپتۇ. مانىدا مەن چىقتىم مەن. شۇڭا چىقسام، ھېلىقى پەرىشتەنىڭ ئۆزى ئاسمانغا ئۆرلەپ كېتىپتۇ، يوقكەن دېگەن گەپ. مۇشۇ بار دەيدۇ. يەنى دېمەك، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق ھالەتچۇ بولىدۇ قۇرئان ئوقۇسا. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۆرگەن ساھابىنىڭ ھەممىسى ئەۋلىيا. ئەۋلىياغا بولىدىغان كارامەت ھەق. كارامەت بىلەن مۆجىزىنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا پەرق بار. مۆجىزە دېگەن پەيغەمبەرلىككە بېرىلىدۇ. مانا كارامەت دېگەن كىمگە بېرىلىدۇ؟ ئەۋلىياغاكى، يەنى ئاللاغا ئەڭ يېقىن بولغان كىشىلەرگە بېرىلىدۇ. كارامەت بىر قانچە خىل بولىدۇ. ئۇ كارامەتنىڭكى ئۆزى. مانا كارامەت دېگەن نېمە؟ ئۇلۇغلۇق. يەنى بىر ئىش بولىدۇ، بۇ ئىش بولغاننىڭ ئۆزى ئۇ نورمالدىن سىرت بىر ئىش بولىدۇ. يەنى ئادەت بولمايدىغان بىر ئىش بولىدۇ. بۇ ئىشنىڭكى بولغانلىقىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. يەنى نورمال بىر ئادەم ئەمەس ئىكەنلىكىنى، يەنى ئاللاغا يېقىن ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. بۇ كارامەت بىر قانچە خىل بولىدۇ. بىرسى، بىر كارامەتنىڭكى ئۆزى بار، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئەۋلىيا بولغان، ۋەلى بولغان ئادەم ئۆزى بىلىدۇ ھەم خەقمۇ بىلىدۇ. يەنە بىر كارامەت بار، ئۇنى خەق بىلىدۇ، ئۆزى بىلمەيدۇ. يەنە بىر كارامەت بار، مانا ئۆزى بىلىدۇ، ئەمما خەق بىلمەيدۇ. مۇشۇنداق كارامەت بار. بىزنىڭكى ئېتىقادىمىزدا بۇ كارامەت راست دەيمىز. ئەمما بىزنىڭكى ھېلىقى بەزى بىر نېمە بار، ۋاي ئانداق كارامەت قىپتۇ، مانا ئايزا يۈگۈتۈپتۇ، مانداق قىپتۇ دەپ. ئۇ بىر نېمە ئۇ؟ مەسىلەن، كارامەتنىڭكى مەسىلىسىدە، مەسىلەن، ئىسلام دىنىغا غەيرىي بولغان باشقا دىنلاردا ئېتىقاد قىلغان بەزى بىر نېمىلەر بار، ئادەملەر بار. ھېلى ئانا مايزا قىلىۋاتقان، مانا ئايزا قىلىۋاتقان، بۇ نېمە ئۇ؟ ئۇ ئىستىدراج. يەنى ئىستىدراج دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ كارامەت ياكى نېمە ئەمەس. مۇشۇنداق خاتا دىنغا ئېتىقاد قىلىۋاتقان، بولۇپمۇ مۇشۇ ھىندى دىنى ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ بۇددا دىنىدا ئېتىقاد قىلىۋاتقان ئاش كىشىلەرنىڭكى، ئاش ئالىملىرىنىڭكى، يەنى راھىبلىرىنىڭكى دەيدۇ. مانا ئاشنىڭكى، ئاش خەلقنى مايىل قىلىدىغاندەك كۆزىنى بوياپ، سېھىر قىلىپ قىلىدىغان بىر ئىشلىرىچۇ بار. مانا شۇ ئىش بولغاندىن كېيىن ئۇلار، ئاندىن كېيىن ئاشۇ ئالىملار ئانى قىلىدۇ، ئاشۇ ئالىملار دەيدۇ، بىزنىڭ دىنىمىز ئالىملىرىغا ھاقارەت بۇ. ئەمدى شۇ راھىب، شۇ ھېلىقى نېمە دەيمىز ئەمدى؟ ئاشۇ ئادەملەرنىڭكى ئۆزى خەقنى ئالداپ يۈرۈپ، مانا ئاشۇنداقچۇ ئىشنى قىلىدۇ. بۇ يالغان. بۇنى ئەگەر راست بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىدراج دەيمىز. بۇ كارامەتنىڭ قارشىسى. ئىستىدراج نېمە؟ دەرىجىمۇ دەرىجە كۆتۈرۈش. دەرىجىمۇ كۆتۈرۈش ئارقىلىق ئۇنى ئاخىرىدا نېمە قىلىش؟ ھە، مۇشۇنداق خاتا دىن مۇشۇنداق قىلسۇن دەپ، ئاللا ئۇنىڭغا ئىمكانىيەت بېرىۋېتىپ، چۈنكى وأن ليس للإنسان إلا ما سعى بولغاندىكىن، نېمىنى تىرىشسا ئاللا بېرىدۇ. ئۇمۇ تىرىشتى. تىرىشقاندىن كېيىن شۇنىڭغا قارىتا مەن مۇشۇنداق قىلىمەن دەپ، ئۇ چاغدا سېھىر گەپ خەقنىڭكى نېمىسىنى ئالداپ، مەن مۇشۇ بولغان ئاشۇنداق ئۇستىلىق بىلەن ئۇ خەقنى ئالداپ ئاشۇنداق كەلدى. ئۇنداق بولغاندا بۇنى ئاشۇنداق قىلىپ بېرىدىغان گەپ ئاللا. بۇنى ئىستىدراج دەيمىز. ئىستىدراج بولغاندىن كېيىن مەلۇم مۇددەت كەلگەن بىراقلا تۇتىدۇ، ئاندىن كېيىن ئۇنى يوقچۇ قىلىدۇ. شۇ ئايەتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ سنستدرجهم من حيث لا يعلمون. ئۇلار بىلمەيدىغان تەرەپتىن بىز ئۇنى دەرىجىمۇ دەرىجە نېمە قىلىمىز؟ كۆتۈرىمىز. ئاشۇ كاپىرلارنى. ئاشۇنداق، ۋوي، مۇشۇنداق بوپتۇ دەيمىز، شۇنىڭ بىلەن ئاخىرى ئاپىرىپ ئىندەك كەيدىمەن. كېيىن مېنىڭكى ئۇلارنى تۇتۇشۇم ناھايىتى قاتتىق دەيدۇ. بىراقلا تۇتىمەن، ئاندىن كېيىن يوقايدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى دېمەك، مانا مۇشۇ ئايەت ھەدىسكە ئاساسەن، ساھابىلەرنىڭكى ھەممىسى دېگەندەك نېمە؟ ئەۋلىيا. بۇ كارامەت بولغان مېنى. بەرا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ بەرا، بىرتى بىر ئادەم ئوقۇيتتى سۈرە كەھپىنى. ۋە ئۇ ئادەمنىڭكى بىر يېنىدا بىر ئات بارتى. ھىسان دەيدۇ، ئۇ چىگىلگۈچى ئىدى، ئىككى ئاغامچە بىلەن. شەتنۇن دەيدۇ، شەتنۇن دېگەن ناھايىتى چىڭ، مۇشۇنداق ئىگىرىلگەن ئاغامچىنىڭ ئۆزى، تاننىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن؟ شەتن دەيدىكەن. شۇنىڭ بىلەن ناھايىتى قاتتىق بىر تانا بىلەن، يەنى ئاغامچە، ئىككى تانە ئاغامچە بىلەن چىگىلگەن بىر ئات ئۇ ئادەمنىڭكى قېشىدا ئىدى. ئەمدى بۇ ئەرەب تىلىدا ھىسان دېگەن بۇ ئات، ناھايىتى ياخشى ئاتنىڭكى ئۆزىنى ھىسان دەيدۇ ئەمدى. چۈنكى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، ھىسان دېگەن ئەھسەنە يۇھسىن مۇھسىن دەيمىز يا. مۇھسىن دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ ئادەم ناھايىتى ئىپپەتلىك، نومۇسلۇق ئادەم دېگەن گەپ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئۆزى ناھايىتى ياخشى ئاتنىڭكى ئۆزىنى ھەممە ئاتقا ھېلىقى، ئۇ چىش ئاتقا ئۇنداق قىلغۇزماي، ئۇنى مەلۇم ئاتقا يەنە پۇل بېرىپ مۇنداق قىلىدىغان بىر ئات باركەن، ئاشۇ ئەركەك ئاتنىڭكى ئەڭ ياخشىسى. بۇنى ھىسان دەپ ئاتايدىكەن. كېيىن ئاندىن كېيىن كېيىنكى ئىشلىتىشتە بۇ ئومۇميۈزلۈك ئاندىن كېيىن ئوبدان ئاتنىڭكى ئۆزىنى ھىسان دەپ ئاتىلىدىغان بولۇپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن يەپ قالدى دەيدۇ. مانا بۇ ئادەمنى بىر بۇلۇت يەپ قالدى، سۈرە كەھپىنى. مانا ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە. پەس بولدى، بۇ بۇلۇت يېقىنلىشىدۇ ۋە يېقىنلىشىدۇ. يېقىنلىشىپ، يېقىنلىشىپ مۇشۇنداق كەلدى ۋە قىلدى. بۇ ئادەمنىڭكى ئېتى ھەرىكەتلىنىدۇ، دەپرەتلىنىدۇ. ئۈركۈيدۇ. ئۈركۈپ مۇشۇنداق ۋارقىراپ، جارقىراپ مۇشۇنداق قىلىدۇ. ئۇ ۋاقىتتا تاڭ ئاتتۇرۇۋىدى، مانا بەرا كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ، پەس بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا ئاشۇ بۇلۇتنىڭ ئۆزى قۇرئانى كەرىم دېگەن بىر چۈشتۇركى، مانا ئۇ چۈشىدۇ، قۇرئان بىلەن چۈشىدىغان بىر نېمە، ئۇ سەكىنەت شۇدۇر. دېدى، يەنى روھىي نېمە ئۇ؟ ئاراملىق. خاتىرجەملىك چۈشكەن نەرسە ئەنە ئاشۇ، دېدى، دەيدۇ. مانا بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئىكەن؟ مانا ئەۋلىيا ئىكەن. مانا مۇشۇنداق ئىش شۇ بوپتىكەن. ئەبى سەئىد ئىبن مۇئەللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەئىد. بىر مەن ناماز ئوقۇيتتىم مەسچىتتە. نامازچۇ مەسچىتتە ناماز ئوقۇۋاتىتتىم. پەس قىچىدى مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ قىچىدى. قىچىغاندىكىن مەن ئۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىجابەت قىلماپتىمەن. نامازنى ئىچىدە ئوقۇپ بولساممۇ، نامازنى ئىچىدە تۇرۇپ، ھەي، پالان دېگەن ۋاقىتتا يۈگۈرۈپچۇ كەلمىدىم. ھەتتاكى ئوقۇپ بولدۇم مەن نامىزىمنى، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىم. كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دېدىم مەن، يا رەسۇلۇللا، مەن ناماز ئوقۇۋاتىتتىم. سىز دېگەن ۋاقتىڭىزدا مەن ناماز ئوقۇۋاتىتتىم، دېدىم. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئايا، ئاللا تائالا دېمىدى ئەمەسمۇ؟ ئىستەجىبۇ لىللاھى ۋە لىررەسۇلى ئىزا دەئاكۇم دېمىدىمۇ؟ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ. ئەي مۇئمىنلار، قاچانكى ئاللا مانا سىلىگە نېمە قىلسا، مانا ئىجابەت قىلىپ، ئاشۇنى كېلىڭلار دېسە، نېمە قىلىڭلار؟ ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئىجابەت قىلىڭلار، قاچانكى ئۇ ھەر بىرى سىلىنى نېمە قىلغان بولسا، قىچىغان بولسا. مانا ھەر بىرى سىلىنى قىچىغان بولسا، شۇ ئاللاغا ۋە ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلىڭ، ئىجابەت قىلىپ، ماقۇل دەڭلار دېدى ئەمەسمۇ؟ دېگەندىكى سەن ناماز بۇزۇۋېتىپ بولسىمۇ كەلسەڭ بولمامدۇ؟ دېدى. ئەمدى ناماز بۇزۇلمايدۇ. پەيغەمبەر، ئاللا ئەمدى، ئاللا ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەمدى بىزنىڭ دەۋرىمىز يوققۇ ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان بولسۇن بىر ئادەم، شۇ چاغدا يا پالانى بۇ كۈنى مايا كەل دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم شۇ ناماز ئوقۇغان يەرگە قوپۇپ كېلىشى كېرەك. بۇ كېلىشنىڭ ئۆزىمۇ نېمە؟ ئىبادەت. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بويسۇندى. بويسۇنغانلىقنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىبادەت بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ نامازمۇ ئىبادەت، ما يەرگە كەلگەنمۇ ئىبادەت. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەمنىڭكى نامىزى نېمە قىلمايدۇ؟ بۇزۇلچۇ، بۇزۇلمايدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا ئۆگىتىپ قويمايمەن ساڭا، مانا قۇرئاندىكى ئەڭ كاتتا سۈرىنى شۇنىڭ ئالدىدىكى چىققايسەن مەسچىتتىن. مەسچىت چىقىشتىن بۇرۇن ساڭا قۇرئاندىكى ئەڭ كاتتا بىر ئۇلۇغ بىر سۈرە بار، شۇنى مەن ئۆگىتىپ قويمايمەنمۇ؟ دېدى. دەپ ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئىككى قولۇمنى تۇتتى. ئۇ ۋاقىتتاكى بىز شۇكى مەسچىتتىن چىقىشنى ئىرادە قىلدۇق. دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن سىلى دەپتىلە، قۇرئاننىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا سۈرىنى مەن سىلەرگە ئۆگىتىپ قوياي دەپتىلە دېسەم، مەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قۇرئاننىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا سۈرە نېمىدۇر؟ ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىندۇر. دېدى، دەيدۇ. ئەمدى ئەلھەمدۇلىللاھ دېگەن شۇ سۈرە پاتىھەنىڭ نېمىسى؟ ئىسمى. مانا كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە سۈرە پاتىھە دەپ ئاتالىدۇ، سۈرە شافىيە، ھەر خىل ئىسىمچۇ بار. مانا بۇ سۈرە پاتىھەنىڭ ئۆزى ھىيە سەبئۇل مەسانى. بۇ يەتتە ئايەتتۇركى، ئۇ تەكرارلىنىدىغان يەتتە ئايەت. مانا ئۇ، مانا يەتتە ئايەتتۇركى مەسانى. نېمە قىلىدىغان؟ داۋاملىق تەكرارلىنىدىغان، مانا نېمىدۇر؟ يەتتە ئايەتلىك مانا سۈرىدۇر. بۇ قانداق بولۇپ يەتتە ئايەت ھەممىمىزگە مەلۇم. ئەمما ئەلھەمدۇنىڭكى يەنە بېشىدىكى بىسمىللا ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ يەنە غەيرىل مەغزۇبى ئەلەيھىم ۋەلەدداللىننىڭكى ئۆزى تۇرۇش بارمۇ، يوقمۇ؟ دېگەنلىرىنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. ئەمما يەتتە ئايەتلىكىدە ھېچقانداق بىر ئادەمنىڭ ئىختىلاپىچۇ يوق. ئەمدى مەسانى دېگەن، مەسنى قاتلانغان دېگەن گەپ. قاتلانغان دېگەن نېمە دېگەن گەپ؟ تەكرار قىلىنغان دېگەن گەپ. ئانداق بولغاندىكى تەكرار قىلىنغان يەتتە ئايەت. تەكرار قانداق قىلىدۇ؟ مانا بۇ، چۈنكى قۇرئانى كەرىم. مانا پۈتۈن، نېمە، سۈرە پاتىھە، پۈتۈن قۇرئانى كەرىمنىڭ نېمىسى؟ ئۇ مەركىزى. مەركىزى بولغاندىن كېيىن، مانا ئۇ ئادەم ئەلھەمدۇنى ئوقۇسۇن ياكى ئۇنىڭ باشقا ئايەتنى ئوقۇسۇن ياكى باشقا ئايەتنى ئوقۇغان بولسا، يەنە ئەينى زاماندا ئەلھەمدۇ ئوقۇغان بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە؟ تەكرار. ياكى بولمايدۇ. مانا ئۇ ئادەمنىڭ كۆزى كۈندە ئوقۇيدىغان بەش ۋاق نامازنىڭ ھەر بىر رەكىتىدە ئەلھەمدۇنى قايتا-قايتا، بىر نامازنىڭ ئىچىدە قايتا-قايتا ئوقۇيمىز. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ مانا تەكرارلانغان يەتتە ئايەت بولىدۇ. ۋە يەنە قۇرئانى كەرىمكى مەن ئۇنى نېمە قىلدىم؟ كەلتۈرۈلدۈم. ئاللا تائالا ماڭا نېمە قىلغان؟ قۇرئانى كەرىمدە دېگەندىكى، ۋەلەقەد ئاتەيناكە سەبئەن مىنەل مەسانى ۋەل قۇرئانەل ئازىم دېگەن، مانا قۇرئانى كەرىمنى يەنە ماڭا كەلتۈرگەن قۇرئان شۇ. مانا سۈرە پاتىھە. دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئەڭ كاتتا ئايەت مانا مۇشۇ دېدى. مۇشۇ قۇرۇ سۈرە پاتىھەنىڭ ئۆزى مانا باشتا كېلىشى. شۇنىڭدەك مانا بۇ قۇرئاننىڭ ئومۇمىي مەزمۇنىنىڭكى ئۆزى سۈرە پاتىھەنىڭ ئىچىگە مەركەزلەشكەن. شۇڭا كاتتا. بۇ سۈرە مانا تەپسىرى چىقىدۇ بۇ گەپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قىلماڭلار سىلەرنىڭ ئۆيۈڭلارنى قەبرىستانلىق قىلماڭلار. يەنى قەبرىستانلىقتىكى ئۇ يەردە ھېچقانداق بىر نەرسە يوق. مانا قۇرئان ئوقۇيدىغان، مانا ئىلىم، مۇنداق بىر نەرسە ئوقۇمايدىغان، قۇرئان ئوقۇمايدىغان ئۇ قەبرىستانلىقتەك ئۇنداق بىر، ئۇنداقچۇ قىلماڭلار ئۆيۈڭنى. چۈنكى شەيتان ئۈركۈپ قاچىدۇ بىر ئۆيدىنكى ئوقۇلىدۇ ئۆيدە سۈرە بەقىرىنى. مانا سۈرە بەقىرىنى ئوقۇپ تۇرىدىغان ئۆينىڭكى ئۆزىدە شەيتانچۇ كېلەلمەيدۇ دەيدۇ. شەيتان كېلەلمەي، نېمىشقا؟ چۈنكى سۈرە بەقىرىنىڭكى ئۆزى، مانا تۆۋەندە كېلىدۇ. بۇ زەھراۋاي، بۇ ئىككى دانە چېچەك. چېچەك بولغاندىن كېيىن بۇ يەردە ناھايىتى پەزىلىتى بار سۈرە بەقىرىنىڭكى. چۈنكى دەيدۇ ئۆلىمالىرىمىز، سۈرە بەقىرىنىڭ ئىچىدە 1000 ئەمر بار، 1000 نەھى بار، 1000 ھېكايە بار دەپ ئاشۇنداق جىق نېمە قىلىدۇ، تەپسىرچۇ قىلىدۇ ئەمدى. يەنە ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ئۇمامە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، ئوقۇڭلار سىلەر قۇرئاننى، ئوقۇشنى نېمە قىلىڭلار، داۋاملاشتۇرۇپ تۇرۇڭلار. چۈنكى بۇ قۇرئانى كەرىم قىيامەت كۈنى كېلىدۇ، ئۆزىنىڭكى ئىگىلىرىگە شاپائەت قىلغۇچى بولۇپ. يەنى قۇرئاننى داۋاملىق ئوقۇغان ئادەمگە، ئادەمنى قىيامەت كۈنى ئاللانىڭ ئالدىدا نېمە بولىدۇ؟ مۇشەپپى بولۇپچۇ كېلىدۇ. يەنى بۇنىڭ ساۋابى. قۇرئاننىڭ ئۆزى ياكى ئۇنىڭكى نېمىسى؟ ساۋابى. ئوقۇڭلار، بولۇپمۇ ئىككى چېچەكنى. زەھرائۇن دېگەن نېمە؟ ئىككى چېچەك. ئۇنىڭكى مۇزەككىرى نېمە؟ ئەزھەر. ئۇنىڭكى جەمئىسى زۇھرۇن. مانا ئىككى چېچەك، يەنى ئاپئاق. ئىككى سۈرىنى، يەنى ئىككى چېچەكنى ئوقۇڭلاركى، ئۇ ئىككى چېچەك ئاپئاق قاۋۇ. سۈرە بەقىرە بىلەن سۈرە ئالى ئىمران. مۇشۇنى ئوقۇڭ. چۈنكى بۇ ئىككى سۈرە كېلىدۇ، بۇ ئىككى سۈرە قىيامەت كۈنى گوياكى بۇ ئىككى سۈرە ئىككى دانە نېمىدۇر؟ بۇلۇتتۇر. بۇلۇتتەك كېلىدۇ. ياكى بۇلۇتتىن سەل، يەنى بۇلۇت دېگەن ھەر خىل بولىدۇ يا، غاياب دېگەن، ئاشۇ بۇلۇتنىڭكى ئىنچىكە، يەنى سۈيى قالمىغان، بۇلۇتنىڭ ئۈستى قاپقارا نېمە قالماي، مۇنداق ھېلىقى ئاپئاقراق قالغان، بۇلۇتنىڭكى ئۆزىنى غىياب دەيدۇ. ياكى ئىككى دانە بۇلۇت، يەنى قاپقارا سۈيى جىق، ياكى بولمايدۇ سۈيى تۈگەپ كەتكەن سەل نېپىز بۇلۇتلار بار، يا شۇنداق كېلىدۇ، ياكى ئىككى دانە مانا پىرقە بولۇپ كېلىدۇ، بىر ئۇچارلىقتىنكى سەپسەپ توغجىدى. ساپ، يەنى ساۋاپى دېگەن ساپپەتۇننىڭ نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئۇچارلىق، يەنى ئىككى توپ ئۇچارلىق بولۇپچۇ كېلىدۇ. ئىككى سۈرە. مانا ئۇچارنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ تۇھاجان. مانا قوغدايدۇ بۇ ئىككى سۈرە ئۆزىنىڭكى نېمىلىرىنى، ئەسھابلىرىنى. ئەسھاب دېگەن نېمە؟ ساھىبۇننىڭكى جەمئىسى ئەسھاب. ساھىب دېگەن ھەمراھ، ئىگە دېگەن بولدى. قۇرئاننى داۋاملىق ئوقۇغان ئادەم، داۋاملىق مانا مۇلاھىزە قىلىپ، ئاڭلاپ، ئۆگىتىپ تۇرغان ئادەم، ئۇ قۇرئاننىڭ نېمىسى بولىدۇ؟ ئىگىسى بولىدۇ ئەنە. مانا مۇشۇ ئىككىسىنى بۇ، مۇشۇ كىشىلەرنى داۋاملىق ئوقۇپ تۇرغان، مۇشۇنداق ئاڭلاپ تۇرغان، ئۆگىتىپ تۇرغان، ئۆگىتىپ تۇرغان ئادەمنىڭكى ئۆزىنى مانا قۇرئانى كەرىم قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ مۇداپىئە قىلىدۇ. مۇداپىئە قىلىپ، قوغداپ ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى دوزاخقا ئەكىرمەي، جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئەكىرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھاججە يۇھاججۇ مۇھاججە دېگەن ھۆججەتلەشتى، مانا داۋالاشتى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە، يەنى قۇرئان، ئىككى سۈرىنىڭ ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا ھۆججەتلىشىپ، مېنى مۇشۇ ئۇ ئادەم، ئۇ مۇشۇ ئادەم مېنى ئوقۇغان تۇرسا دەپ، مېنى ھۆججەتلىشىپ، ئاندىن ھۆججەتنىڭكى ئۆزىدە ئانى پاكىتنى كەلتۈرۈش ئارقىلىق ئۇنىچۇ غەلىبە قىلىدۇ دېگەن گەپ ئەمدى. ئوقۇڭلار، مانا داۋاملىق ئوقۇڭلار، سۈرە بەقىرىنى ئوقۇڭلار. چۈنكى سۈرە بەقىرىنى ئېلىش بەرىكەتتۇر. مانا سۈرە بەقىرىنىڭ ئۆزى مانا 200 ئايەتتىنچۇ جىق. بۇنىڭ ئىچىدە قاراپ باقساق، ئىماندىن تارتىپ تەۋھىد، مانا ئىسلام، ئەمەل، ئەھكام، تارىخ. مانا بۇ ناھايىتى جىق ئەھكام بار بۇنىڭ ئىچىدە. مانا بۇ ئېلىشنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ؟ بىزگە بەرىكەت قىلىدۇ. ۋە ئۇنى تەرك ئېتىش ھەسرەت. ئۇنىمۇ ئۇ ئادەم پۇشايمان ئېلىپچۇ كېلىدۇ. ۋە قادىر بولالمايدۇ شۇ سۈرە بەقىرىگە نېمىلەر؟ باتىللار. يەنى ھۇرۇنلار، سۇسلار. مانا بۇ ئىشنى قىلالمايدىغان باتىل ئېتىقادتىكىلەر. ياكى بەتەلەتۇن دېگەن باتىلنىڭكى جەمئىسى، باتىل دېگەن گەپ، يەنى ئۇنى يوق قىلىۋاتىدىغان، ئىسلام دىنىمىزغا قارشى چىقىدىغان، ئۇنىچۇ دىننى ئانداق مۇنداق دەيدىغان ئادەمنىڭكى ئۆزى بۇ سۈرە بەقىرىنى ئوقۇشقا كۈچ يەتمەيدۇ. ئۇنى ئوقۇمايدۇ دەيدۇ. مانا ئوقۇماي، ۋاي ياقا نېمە قىلدى دەپ ئاشتاق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى سۈرە بەقەرىنى مۇنداق ئوقۇمايدىغان بۇنداق بىر ئىشنى شۇ قىلماڭلار. سىلەرگە پۇشايمان بولۇپ قالىدۇ. ئاسىي ئوقۇساڭلار سىلەر ئۈچۈن نېمە ئۇ؟ بەرىكەت. ھەممە نەرسە شۇنىڭ ئىچىدە. سىلەرنىڭ مۇستەقىللىقىڭلار، ياخشى تۇرمۇشۇڭلار، مانا ئوبدان پۇل تېپىشىڭلار، راھەتلىنىشىڭلار، مانا مۇستەقىل ھالەتتە بەھرىمەن ياشىشىڭلار ھەممىسى مانا مۇشۇنچە ئىچىدە دەيدۇ. ناۋاس ئىبن سەمان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ناماز. ئاڭلىدىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. كەلتۈرۈلىدۇ قىيامەت كۈنى قۇرئانى كەرىمنى ۋە ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئەھلىنىڭكى بىرتى ئۇلار قۇرئانى كەرىمگە ئەمەل قىلىدىغان. يەنى قۇرئانى كەرىمگە ئەمەل قىلغان ئەھلىنىمۇ قىيامەت كۈنى ۋە قۇرئانى كەرىم ئىككىلىسى نېمە قىلىدۇ؟ كەلتۈرۈلىدۇ. مانا ئىلگىرى بولىدۇ. مانا شۇ ئەھلىگە سۈرە بەقەرە ۋە ئالى ئىمران. مانا شۇ ئوقۇغان شۇ ئادەمگە سۈرە بەقەرە، سۈرە ئىمران، نېمە، ئالى ئىمران ئالدىدا بولىدۇ دەيدۇ. ئۇ ئادەم ئالدىدا ماڭىدۇ دەيدۇ، نۇر بولۇپ. ۋاي، ئۇ يەرگە ماڭ، ما يەرگە ماڭ دەپ شۇ بولىدۇ. گوياكى بۇ ئىككى سۈرە ئىككى دانە بۇلۇت بولىدۇ، يا ئىككى قاپقارا ساي بولىدىكەن، ساي. زىللەتۇن. قاپقارا، ساۋادان، سەۋدائۇننىڭكى نېمىسى ئۇ؟ تەسنىيىسى. يەنى ئىككى دانە قاپقارا بۇلۇت بولىدۇكى، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە باردۇر؟ بىر نۇر بار. ئىككى دانە بۇلۇت بولىدۇ، ئەمما ئىككى دانە قاپقارا بۇلۇت، ئەمما ئىككىسىنىڭ ئوتتۇرىدا نېمە بار؟ نۇر بار. مانا مۇشۇنداق ھالەتتە شۇ كېلىدۇ. ياكى گوياكى بۇ ئىككى دانە سۈرە، مانا سەپسەپ ئۇچۇپ ماڭىدىغان ئىككى دانە گۇرۇپپىدىكى نېمە ئوخشايدۇ؟ ئىككى دانە ئۇچارلىق، ئىككى گۇرۇپپا ئۇچارلىق ئوخشايدۇ. مۇشۇنداقچۇ كېلىدۇ. مانا مۇداپىئە قىلىپ قوغدايدۇ بۇ ئىككىسى. مانا بۇ ئۆزىنىڭ ئىككى ھەمراھىسىدىن. يەنى داۋاملىق ئىككىسىنى ئوقۇغان، داۋاملىق شۇ بويىچە ئەمەل قىلغان، مانا ئۆگەنگەن ۋە ئۆگەتكەن، تىڭشىغان. مانا مۇشۇ كىشىلەرنى بۇ ئىككى سۈرە شۇ ۋاقىتتا مۇداپىئە قىلىپ قوغداپ، دوزاخقا كىرىشتىن جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئەكىرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا سۈرە بەقەرە بىلەن سۈرە ئالى ئىمراننىڭكى پەزىلىتىچۇ، مانا مۇشۇنداق كاتتا ئەمدى. چۈنكى قۇرئاننىڭ تەپسىرى ئوقۇغان ۋاقتىمىزدا ھەم ئوقۇساق، بىز ئۇ چاغدا ئۆزى بىلىمىز. بۇ ئىسلام دىنىمىزنىڭ ئاساسىي ئەھكامى ئومۇميۈزلۈك بۇ سۈرە بەقەرە، سۈرە ئالى ئىمراندا مەركەزلەشكەن. ھەممىسى ئاشۇ يەردە شۇ بار ئاساس چىقىدۇ. ۋە ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇبەي، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا ئەبا مۇنزىر، يەنى كۇنيىتى ئىكەن بۇ ئادەمنىڭكى. ئەتەدرى ئەييۇ ئايەتىن مىن كىتابىللاھى مەئەكە ئەئزەم؟ ئايا بىلەمسەن، ئاللانىڭ كىتابىدىن قايسى ئايەت سەن بىلەن ئەڭ كاتتا بولىدۇ؟ يەنى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى قايسى ئايەت ساڭا نىسبەتەن بەك كاتتا دەپ بىلىسەن؟ ئۇلۇغ دەپ بىلىسەن، دېدى. چۈنكى بۇ ئۇبەي ئىبن كەئب ناھايىتى كاتتا بىر ئالىم. يەھۇدىي ۋاقتىنىڭ ئۆزىدىن كاتتا ئالىمتى، مۇسۇلمان بولغاندا كاتتا ئالىم. شۇنى سورىغان گەپ. دېگەندە دېدىم مەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى، مەن بىلمەيمەن، دېدىم. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەبا مۇنزىر، ئايا بىلەمسەن، ئاللانىڭكى كىتابىنىڭ ئىچىدىن قايسى ئايەت سەن بىلەن ئەڭ كاتتا دەپ قارايسەن؟ سەن بۇنى بىلەمسەن، كاتتىلىقىنى؟ دېدى. ئەمدى ئىككىنچى قېتىم ئاندىن كېيىن، بىرىنچى قېتىم، ۋاي، بىلىمەن دېمەي، ئىككىنچى قېتىم، بىلمەيمەن، ئۆزلىرى بىلىدۇ دەپ، بۇ ئاداب ئەنە. ئىككىنچى قېتىم دېدىمكى، ئاللاھۇ لا ئىلاھە ئىللاھۇ ئەل ھەييۇل قەييۇم دېگەن مۇشۇ ئايەت شۇ ئەڭ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئايەت دېدىم. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇ ئۇبەي، بەس ئۇرۇپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ كۆكسۈمگە ئۇرۇپ، كۆپ كۆپ قوشۇپ كېتىپ ئۇرۇپ، ۋە دېدىكى، لىيەھنەكەل ئىلمۇ يا ئەبەل مۇنزىر. ساڭا مۇبارەك بولسۇن، ھەي ئەبا مۇنزىر، ساڭا ئىلىم ياقىشسۇن. ياكى بولمايدۇ. لىيۇھنىئەكە. ھەنەكە دېگەن تەبرىك دېگەن گەپ. يا ساڭا مۇبارەك بولسۇن، تەبرىك بولسۇن يا ئەبا مۇنزىر ئىلىم. ۋاي، سېنىڭ رەسمىي ئىلىم باركەن ئەمەسمۇ، ماشائاللا. بۇ ئىلمىڭ ئەنە، سېنىڭ كۆكسۈڭدە ئىلىم باركەن، ئانداق بولغاندىكىن بۇ نېمە بولسۇن، مۇبارەك بولسۇن، دېدى، دېدى. يەنى دېمەك، مانا قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتا ئايەتنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ سۈرە ئايەتۇل كۇرسى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇبەي كەبنى سوراپ دەپتىكەن، ئەبۇ كەب مۇشۇ دەپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قوشۇپ كەتتى بىلىپ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. مانا ۋەكىل قىلىپ قويدى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رامىزاننىڭكى زاكىتىنى ساقلاشقا. يەنى رامىزان زاكىتى نېمە؟ سەدىقە پىتىرنى ساقلاشقا ۋەكىل قىلىپ قويدى مېنى. سەن باشقا مانا ساقلاپ تۇر دەپ ئاشتاق قىپتۇ. شۇنىڭ بىلەن كەلدى مېنىڭ قېشىمغا بىر كەلگۈچى. كەلگەن بىر ئادەم كېلىپ قالدى دەيدۇ. كېلىپ بۇ ئادەم ھالىدىكى مېنى ئوچۇملاپ ئالىدۇ تائامدىن. تازا ئوچۇملاپ مۇشۇنداق ئالىدۇ. بەس ئۇنى تۇتۇۋالدىم دەيدۇ. تۇتۇپ ۋە دېدىمكى، مەن سېنى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كۆتۈرۈپ ئاپىرىمەن، ماڭ دەپ كېلىپ تۇتۇپ مۇشۇنداق قىلسام، دېدىكى ئۇ ئادەم، ۋاي جەزمەن مەن موھتاج، مېنىڭ بالا-ۋاقىلىرىم بار، مېنىڭكى ناھايىتى قاتتىق ھاجىتىم بار، مەن شۇڭا بۇ ئىشنى قىلىپ قالدىم، دېدى. دەپ ئاندىن كېيىن دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە. ئۇنىڭدىن كېيىن مەن بۇ ئادەمنىڭكى، مەن قويۇۋەتتىم بۇ ئادەمنى، قويۇۋەتتىم دەيدۇ. شۇڭا تاڭ ئاتتۇردۇم مەن دەيدۇ. تاڭ ئاتتۇرغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا ئەبۇ ھۇرەيرە، سېنىڭكى ئۆتكەن كېچە ئەسىرىڭنى نېمە قىلدىڭ؟ سەن بىر ئەسىرنى، ئەسىر بىر ئادەم تۇتۇۋالغانتىڭ، سەن ئۇنى نېمە قىلدىڭ؟ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلىشى ئەمدى ۋەھىي ئارقىلىق بىلگەن گەپ. دېگەندىكىن دېدىم مەن، يا رەسۇلۇللا، مەن بۇ ئادەمنىڭكى ئۆزى ناھايىتى قاتتىق بىر شىكايەت قىلىۋالدى ۋە ئۇنى ئادەمنىڭكى مېنى بالا-ۋاقىسىمۇ شىكايەت قىلدى، ئۇندىكى بۇ ئادەمگە نېمە قىلدىم مەن؟ ئىچىم ئاغرىپ قالدى. شۇڭا بۇنىڭ يولىنى قويۇۋېتىپتىمەن، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاگاھ بول، جەزمەن بۇ ئادەم ساڭا يالغان گەپ قىپتۇ. مانا بۇ جەزمەن يېنىپ كېلىدۇ يەنە، دېدى. شۇنىڭ بىلەن تونۇدۇم، تونۇدۇم مەن. ھە، بۇ ئادەم يەنە يېنىپ كېلىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنىڭ جەھەتتىن يېنىپ كەلگەن دېگەن تونۇدۇم. ئۇنىڭدىن كېيىن ماراپ تۇردۇم دەيدۇ بۇ ئادەمگە. رەسەتتۇ. رەسەتخانا دەيدىغۇ، قالايدىغان يەر. ھەم شۇ كۆز بىلەن تىكىلىپ قاراپ تۇرغاننىڭ ئۆزىنى رەسەدە يەرسىدۇ دەيدۇ. ئاندىن ئۇنى تىكىلىپ بۇ ئادەمگە قاراپ تۇردۇم. ئاندىن كېيىن قاراپ تۇرسام بۇ ئادەم ھالىتىگە كەلدى، ھالىتىگە ئوچۇملاپ ئالدى تائامدىن. شۇڭا يەنە ئۇنى نېمە قىلدى؟ تۇتۇۋالدىم. تۇتۇپ دېدىمكى، مەن سېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى كۆتۈرىمەن دېسەم، ئۇ ئادەم دېدىكى، ۋاي، مېنى قويۇۋەتسەڭ، جەزمەن بىر موھتاج مەن، مېنىڭ بالا-ۋاقام بار، مەن ئىككىنچى قايتمايمەن، كەلمەيمەن دېدىم. دېدى. دېگەندىكىن ماقۇل دەپ رەھىم قىلدىم بۇ ئادەمگە، شۇڭا ئۇنىڭ يولىنى قويۇۋەتتىم. تاڭ ئاتتۇرسا، تاڭ ئاتتۇردۇم، تاڭ ئاتتۇرسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا ئەبا ھۇرەيرە، سېنىڭكى ئەسىرىڭنى نېمە قىلدىڭ؟ دەپتى. دېگەندىكى دېدىم مەن، يا رەسۇلۇللا، بۇ ئادەم ناھايىتى قاتتىق شىكايەت قىلىپ تۇرۇۋالدى بالا-ۋاقىلىرىنى. ئۇنىڭكى ئىچىم ئاغرىپ، بۇ ئادەمنىڭكى ئىچىم ئاغرىپتۇ، ئۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن بۇ ئادەم قويۇۋېتىپتىمەن دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاگاھ بول، جەزمەن بۇ ئادەم ساڭا يالغان گەپ قىلىپتۇ. ئۇنىڭ بالا-ۋاقىسىمۇ يوق، ئۇ موھتاجمۇ ئەمەس بۇ. ئۇ يەنە يېنىپ كېلىدۇ جەزمەن بۇ، دېدى. ئۇندىن كېيىن يەنە قاراپ ماراپ تۇردۇم مەن. شۇنىڭ بىلەن يەنە كەلدى بۇ ئادەم كېتىش. شۇنىڭ بىلەن ھالىتىكى، ئوچۇملاپ ئالىدۇ تائامدىن. ئۇنى يەنە تۇتۇۋالدىم. يەنە تۇتۇپ دېدىمكى، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا مەن سېنى كۆتۈرۈپ ئاپىرىمەن. بۇ مانا ئۈچىنچى قېتىمنىڭ ئەڭ ئاخىرقى بولدى. جەزمەن سەن مانا دېدىڭ، يانمايمەن دېدىڭ، ئەمما ياندىڭ. ئەمدى كەلمەيمەن دېدىڭ، ئەمدى كېلىپ قالدىڭ. ماڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئاپىرىمەن دەپ سۆرەپ مۇشۇنداق قىلسام، ئۇ ئادەم دېدىكى، ۋاي مېنى قويۇۋەت. مەن ساڭا، مانا ئاللا تائالا ساڭا مەنپەئەت قىلىدىغان، مەنپەئەت قىلىپ يەتكۈزىدىغان بىر ئايەتلەرنى، كەلىمىنى ئۆگىتىپ قوياي. مەن ساڭا شۇ سۆزنى ئۆگىتىپ قوياي. مېنى قويۇۋەت، دېدى. دەپ ئاندىن كېيىن، قاچانكى سەن سېنىڭكى يوتقىنىڭغا، كۆرپەڭگە بارساڭ، ئۇخلايمەن دەپ، ئوقۇغىن سەن ئايەتۇل كۇرسىنى ئوقۇ. يەنى ئاللاھۇ لا ئىلاھە ئىللا ھۇۋەل قەييۇم ئوقۇ. ھەتتاكى سەن بۇ ئايەتنى تۈگەت. مانا مۇشۇنداق قىلساڭ، جەزمەن سەن ھەمىشە بولىدۇ ساڭا ئاللا تائالا تەرەپتىن بىر ساقلىغۇچى بولىدۇ. مانا تاڭ ئاتقانغا قەدەر سېنى بىر ساقلىغۇچى، بىر مۇۋەككەل پەرىشتە ساقلاپ تۇرىدۇ. ۋە ساڭا شەيتان تاڭ ئاتقانغا قەدەر يېقىنلىشالمايدۇ. دېدى. شۇڭا ماقۇل دەپ بۇنىڭكى يولىنى نېمە قىلىۋەتتىم؟ قويۇۋەتتىم. شۇ ئەتىگەن تاڭ ئاتتۇرۇپ، تاڭ ئاتتۇردۇم. تاڭ ئاتتۇرسام پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى ماڭا، ھەي ئەبۇ ھۇرەيرە، ھەي، نېمە قىلدىڭ سېنىڭ ئەسىرىڭنى؟ دېدى. دېگەن دېدىم مەن، ۋاي بۇ ئادەم شۇنداق دەپ تۇرۇۋالدىكى، جەزمەن ماڭا، مانا ئاللا تائالا شۇ كەلىمە بىلەن، مەنپەئەت يەتكۈزىدىغان بىر مۇنچە سۆزلەر باركەن، مەن شۇنى ئۆگىتىپ قوياي. ئۆگىتىپ قويغاندىن كېيىن مېنى قويۇۋەت دەپ تۇرۇۋالغانتى. دېدى. شۇڭا قويۇۋەتتىم، دەپتى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاگاھ بول، مانا ئۆگەتتى دەپ، ئاللا ئۇنى مۇنداق ئۆگەت، مۇنداق، مۇنداق بولىدۇ دەيدۇ ئەمدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. ئاگاھ بول، جەزمەن بۇ ئادەم راست ئېيتىپتۇ ما گېپىتەن. لېكىن ئەمەلىيەتتە بۇ يالغانچى. بىلەمسەن، كىم ئۇ؟ كەلگەن ئادەم كىم ئۈچ كۈندە ياخشىنىڭ قېشىغا كېپتۇ؟ دېدى. دېگەندىن كېيىن، ئۈچ كۈندە ياخشى خىتاب قىلىۋاتىسەن، كىم ئۇ؟ دېگەندىكىن دېدىم مەن، ياق، بىلمەيمەن. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاشۇ شەيتان، دېدى. يەنى دېمەك، شەيتان مۇشۇنداق ئازدۇرىدىكەن ئەمدى. يەنى دېمەك، گېپى راست. ئاشۇ ئاللاھۇنى مانا ھەر قانداق ئادەم ياتىدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە جەزمەن ئوقۇش كېرەك. ئوقۇپ، ئاندىن كېيىن سۈپلەپ ياتسا، ئىنشائاللا كېچىسى نېمە بولىدۇ، خاتىرجەم ياتىدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، شۇ ئارىدىكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئولتۇرغۇچى ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىدا. مانا ئاڭلىدى بۇ جىبرىئىل بىر ئاۋازنى ئاڭلىدى ئۆزىنىڭ ئۈستىدىن. نەقىز دېگەن ئاۋاز. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ بېشىنى كۆتەردى. كۆتۈرۈپ دېدىكى، مانا بۇ بىر دەرۋازىدۇر، ئاسمان تەرەپتىن بولغان بىر دەرۋازىدۇر، ئېچىلدى بۈگۈن كۈن. بۈگۈن ئېچىلدى. ئېچىلىپ باقمىغان بۇ ھەرگىز بۇندىن بۇرۇن ئېچىلىپ باقمىغان، پەقەت بۈگۈنلا ئېچىلدى بۇ. مانا بۇ دەرۋازا بىر پەرىشتەچۇ چۈشتى. چۈشۈپ دېدىكى، مانا بۇ پەرىشتەدۇر چۈشتى زېمىنغا. مانا چۈشمىگەن ئىدى بۇ پەرىشتە ھەرگىز، مەگەر بۈگۈن. بۈگۈن كۈندە چۈشكەن بىر پەرىشتە. دەپ ئاندىن كېيىن بۇ پەرىشتەنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىپتۇ. سالام قىلغاندىن كېيىن بۇ پەرىشتە دەپتىكى، ئەبشىر. سەن خۇش بېشارەت بول، ئىككى نۇر بىلەنكى كەلتۈرۈلسە ئىككى نۇرنى. كى كەلتۈرۈلمىدى بۇ ئىككى نۇرنى، سېنىڭكى ئالدىڭدىكى پەيغەمبەرنىڭ، ھېچقانداق پەيغەمبەر كەلتۈرمىگەن ئىككى نۇرنىڭ ئۆزىنى ساڭا كەلتۈرۈلدى دەپ بۇ پەرىشتە شۇنداق دەپتۇ. ئۇ قاۋۇ پاتىھەتۇل كىتاب، يەنى سۈرە پاتىھە ۋە سۈرە باقىرىنىڭكى ئاخىرى. سەن ئوقۇمايسەن شۇ ئىككى سۈرىدىن بولغان بىر ھەرپنى، مەگەر ئوقۇساڭ، سەن ئۇ نەرسىنى شۇ بېرىسەن. يەنى سۈرە پاتىھەدە ئىھدىنەس دۇئا بار. ئاشۇنى ئاللا سەن ئوقۇساڭ، ئاللا ساڭا شۇ بېرىدۇ، ھىدايەت قىلىدۇ. سۈرە بەقىرىنىڭ ئاخىرىنى ئاشۇنى ئوقۇدۇڭ، ھەر بىر ئايەتنىڭ ئەندى دۇئا بار، رەببەنا لا تۇئاخىزنا دەپ. مانا ئاشۇنى ئوقۇساڭ، ئاللا تائالا ئوقۇغانغا بىنائەن ساڭا نېمە قىلىدۇ؟ ئۇ مانا كىپايىچۇ قىلىدۇ. ئاللا نېمە دېسەڭ، شۇنىڭ ئۈچۈن بېرىدۇ. دېدى، دەيدۇ. يەنە دېمەك، مانا مۇشۇ ئايەت، مۇشۇ سۈرە نېمە، ھەدىسكە ئاساسەن، سۈرە ئايەتۇل كۇرسى بىلەن مانا بۇ سۈرە بەقىرىنىڭكى ئاخىرىدىكى ئامەنە رەسۇل، مانا ئىككى ئايەت نېمە ئۇ؟ ئەڭ كاتتا نېمە ئۇ؟ ئايەتچۇ بولىدۇ ئەمدى. يەنە ئەبى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىككى ئايەت بار سۈرە بەقىرىنىڭكى ئاخىرىدىن. ئامەنە رەسۇلى. مانا ئىككى ئايەت بار. كىمكى ئوقۇسا شۇ ئىككى ئايەتنى كېچىسى. مانا يېتىدۇ بۇ ئىككى ئايەت ئۇ ئىشكە، ئۇ كىشىگە يېتىدۇ. ھەممە ئىشقىچۇ يېتىدۇ. مەسىلەن، ئۇ ئادەم كېچىچە مانا قوپۇپ تەھەججۇد ئوقۇيالماپتۇ. تەھەججۇد ئوقۇغاننىڭ ساۋابىنى ئالىدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەم مانا كېچىسى قوپ ياكى ئۇ ياخشى ئوبدان ئىشنىچۇ قىلالماپتۇ. ئۇنىڭغا يېتىدۇ. يەنە ئۇ ئادەمنىڭكى پۈتۈن ئاشۇ يامان ئىشنى توسۇشقا مانا شۇ ئىككى ئايەتنى ئۆزى توسۇپ، ئۇچۇ يېتىدۇ، مۇداپىئەچۇ قىلىدۇ. ھەر قانداق بىر خاپىلىق ئىش ئۇ ئادەمگە نېمە قىلمايدۇ؟ كەلمەيدۇ، دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، سۈرە بەقىرىنىڭكى ئاخىرىدىكى ئامەنە رەسۇلۇ ئىككى ئايەت ئەڭ كاتتا نېمە ئۇ ئايەت. شۇڭا بىزنىڭكى رايونلىرىمىزدا خۇپتەن نامازدىن كېيىن ئامەنە رەسۇلنى ئوقۇيدىغان ئايەت، ئادەت بار ئەمدى. شۇڭا ئوقۇيدۇ ئەمدى. ئەگەر ئۇنداق مەسچىت بىر يەردە ئوقۇلمىغان بولسا، بىز يادلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئاخشاملىرى مانا مۇشۇ ئايەتنى، ئىككى ئايەت ئوقۇشىمىزچۇ كېرەك ئەمدى. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىپ، دېدى ئەبۇ دەردا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى يادى ئالغان بولسا، مانا سۈرە كەھپىنىڭكى ئەۋۋىلىدىن 10 ئايەت يادى ئالغان بولسا، ساقلىنىدۇ ئۇ ئادەمنى دەججالنىڭ پىتنىسىدىن. دەججالنىڭ پىتنىسىدىن قالىدۇ، ساقلىنىپچۇ قالىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دەججال دېگەن كىم ئۇ؟ دەججال دېگەن ئاخىرقى زاماندا چىقىدىغان، مانا ئاخىرقى زاماندا چىقىدىغان، ھەر قانداق ئىشنى قىلالايدىغان، قىپ ئىنساننى ئازدۇرىدىغان نېمە ئۇ؟ بىر مەخلۇق. بۇ مۇئەييەن ھېلىقى نېمە؟ بىر دەججال ئۇ. ئەمدى بۇنىڭكى ئېلىپلارنىڭ ئۆزى جىنس دېسەك، ھەر قانداق كەززاپتىن. بۇ كەززاپلار ناھايىتى جىق. يەنى دىننىڭكى ھەقىقىتىنى بۇرايدىغان، ئۇنى ئۆزگەرتىدىغان، ھەر خىل چۈشەنچە قىلىپ خەلقنى ئازدۇرۇۋالىدىغان نېمىلەر؟ كەززاپلار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگىنىدەك قىيامەتكىچە چىقىدۇ. ھەر يەردە چىقىدۇ. ھەر خىل ئۇسۇلدا چىقىدۇ. ھەر خىل گەپنى كۆتۈرۈپ چىقىدۇ. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى سۈرە بەقىرىنىڭكى ئۆزىنى ئالدىنقى باش تەرىپىدىكى 10 ئايەتنى يا دەپ مۇشۇنداق ئوقۇغان بولسا ھەر جۈمە كۈنى، بۇ ئادەم بۇنداق پىتنىلەردىن نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلىنىپچۇ قالىدۇ. يەنە ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ دەردا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا ئاجىز كېلەمدۇ سىلەرنىڭ بىرىڭلار شۇ ئوقۇغاي، مانا كېچىدە قۇرئاننىڭكى ئۈچتىن بىرىنى. قۇرئاننىڭكى ئۈچتىن بىرىنى بىر كېچىدە ئوقۇشقا سىلەرنىڭ بىرىڭلار مەن ئاجىز كېلەمدۇ؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار، ۋە قانداق ئوقۇيدۇ قۇرئاننىڭ ئۈچتىن بىرىنى؟ مەسىلەن، 30 پارە بولغان بولسا، ئۈچتىن 10 پارىنى قانداق ئوقۇيمىز؟ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا قۇل ھۇۋاللاھۇ ئەھەد بارابەر بولىدۇ، بۇ قۇل ھۇۋاللاھۇ ئەھەد قۇرئاننىڭكى ئۈچتىن بىرىگىچۇ بارابەرچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ رىۋايەت بۇنى ئىمام مۇسلىم ۋە ئىمام بۇخارىي ئەبى سەئىدتىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنىڭكى ئۆزىنىڭكى قۇرئاننىڭكى ئۈچتىن بىرگە مانا بارابەر بولۇش دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئاشۇنى ئوقۇسىڭىز، شۇنىڭكى ئۆزىنىڭكى ساۋابىچۇ بولىدۇ دېگەن گەپ. ساۋابى بولىدۇ دېگەنلىكتىن يەنە بىر قاتار ئوقۇسىڭىز، مانا ئىككى، يەنە بىر قاتار ئوقۇسىڭىز، ھەممىنى ئوقۇغۇسىز دېگەنلىكچۇ ئەمەس. بۇنىڭدىكى مەنىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى چىققان ئۈچتىن بىرنىڭكى مەنىسى توغرا كېلىدۇ دەيدۇ. بۇنىڭدىن باشقا يەنە جىق مەنى قىلىدۇ بۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەۋەتتى بىر ئادەمنى بىر قوشۇن بىلەن. بىر ئادەمنى مانا قوماندان قىلىپ ئەۋەتىپتۇ. ۋە بىر بۇ ئادەم ئوقۇيتتى ئۆزىنىڭكى ھەمراھلىرىغا نامازنىڭ ئىچىدە بىر قىرائەت قىلىپ ناماز ئوقۇيتتى، تۈگىتىتتى بۇ ئادەم، قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى تۈگىتىدىكەن. ھەر قېتىم ئەلھەمدۇ ئوقۇيدىكەن، بىر سۈرىنى قوشىدىكەن، تۈگەتكەن ۋاقتىدا قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئوقۇيدىكەن. ئۇ ۋاقىتتا قايتىپ ئىدىلەر ئۇلار، مانا شۇ قوشۇننىڭ ئىچىدىن بۇ ساھابىلەر بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدى. ناماز ئوقۇساقلا نامازنىڭ ئاخىرىدا ياكى سۈرىنىڭكى ئاخىرىدا دەيلى، مۇشۇ قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئوقۇيدۇ بۇ ئادەم. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. سوراپ باققىن ئۇ ئادەمدىن، قايسى مەقسەتنىڭ جەھىتىدىن بۇ ئىشنى قىلىدىكەن؟ دېدى. دېگەندىكىن ماقۇل دەپ بۇلار بۇ ئادەم سورىدى. سورىغاندىكىن بۇ ئادەم دېدىكى، جەزمەن بۇ سۈرە قۇل ھۇۋاللاھۇ ئەھەد راھمان تائالانىڭ سۈپىتىدۇر. ۋە مەن ياخشى كۆرىمەن، بۇنى ئوقۇشنى مەن ياخشى كۆرىمەن، دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، خەۋەر بېرىڭلار، شۇنىڭكى جەزمەن بۇ ئادەمگە، ئاللا بۇ ئادەمنى ياخشى كۆرىدۇ، ئۇنداق بولسا، دېدى، دەيدۇ. يەنە دېمەك، مەن سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭكى نەقەدەر كاتتا ئەپزەل ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ؟ چىقىپچۇ تۇرىدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، جەزمەن بىر ئادەم دېدى، يا رەسۇلاللا، جەزمەن مەن ياخشى كۆرىمەن ما سۈرىنى، يەنى قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ياخشى كۆرىمەن، دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سېنىڭكى شۇ سۈرە قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ياخشى كۆرۈشۈڭ، ياخشى كۆرۈشۈڭنىڭكى ئۆزى سېنى جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئەكىرىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى، دېمەك، مانا قۇل ھۇۋاللاھۇ ئەھەد نېمە ئۇ؟ ئەڭ كاتتا نېمە ئۇ؟ سۈرە. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭكى مەنىسىنى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.